الزانن عين الزانن عين الزانن عين الزانن عين الزانن فغرام تحديد الناب نيكون الناب نيكون عين الزانن عين الزانن عين الزانن عين الزانن عين الزانن فغرام تحديد الناب نيكون الناب نيكون يا منتقاي وعزل عيب بحدي سنة حسان وريتهم أمثلتي أنجلت في أبنو حبيبو أميتنا وتيو كبلمبو نجزانا قبرقزو نجزانا قبرقزو نجزانا قبرقزو أميتنا وتيو كبلمبو مسمتنا باني هاريبو غلاي أختيتو أبلاي عين مسددة عين صلاتنا قدنا يونمبر ما استزانينا تحتح مسوفرة درتنا كدفة دولنا بحبار حوخنا كدفة ولا باشو بيزي فتت العدة تفاني والنخو حنت خيس لبي كم تحلو سنتنا يابا كان دي الفتحي أبنو حبيبي تميتنا وتخدمنا نجزانا قبرقزو عيني حسان عيني تتابعي عيني ننقيرو كتلمت مساي عيني تلمات كيرو قدما كنت مسمتعنا سعيرنا صلا دلونا دلونتنا دلونا دلونتنا دلونا دلونتي دلونا زهابنا هلاونا دلونتنا دلونا دلونتي دلونا دلونتي دلونا زهابنا هلاونا دلونتنا نديو ما كسبتنا يو خبلنا نديو يو خلنتنا وتروح تنكب وتروح تدالو عدم كغوسكيس كاس ماسري كاسالو وتروح دلوات حدا مسرح كوينا سكرنا يو أمبار كمرات سكامتنا وتروح لنا بكسكاس كبرتاتنا من غاز نقرنا زدلي كدلو جاتنا سيات دالويو سيات دالويو كبرتاتنا سلو تمالين لومن تمالين الوادينا عقلين قادرين تمالين لومن تمالين الوادينا عقلين قادرين أبسناتنا بطري أبسناتنا منبار دهر حصاد نفسار بخارينا التكبار تمالين لومن تمالين الوادينا عقلين قادرين سلام تخطاتلتنا هذا القناة كما تكونوا تصبوك تكونوا نايك وترو تمنيتنان بهجنانيو لومون كم وترو لعلا قداس النزل لو تعزتو حزنا لكم قريبنا لنا تام موداتنا هذا البرنامج سانا كتصون حدما بخبر نقدمكم ناي لومون كم وترو أبا قدسن تنك أفتن زعباتات ناي بوليتيكا كتبا شركنات زمدناتات أبزوبانا كمرما ناي حيالات هجرات إيد بقد تام تزاوارن كنركن فتنا بوزو شرح نقول كنركن فتنينا سام موداتا مسانا صنعو لايك جبورو شير جبورو سبورت جبورو بصمونا تخطاتلو حنا فيدباك دما كم وترو خد قطفلنا نمعصنكم مجمريا ግን በትቀስቀስ አርሳት ከንጀምር ለትስከው ቀይ ባህር ጉዳይ ለኢትዮጵያ የህልውና ጉዳይ ነው ብልጽግና ኖረ አልኖረ ይሄ ምክር ቤት ኖረ አልኖረ 130 ሚሊዮን ህዝብ ኢኮኖሚው እያደገ ያለ ህዝብ መለወጥና ከድህነት መውጣት የሚፈልግ ህዝብ ጫፍ ተሰምሮለት ተዘግቶ እስር ቤት ሊቀመጥ አይችልም ናይ አቢ ቃላት ንገለገለ የዋሃት ዘይተረድኦም ዘይብርሃሎም ሰባት ሁሉ ስለዝኹሉ በትክክል ንሰባት ንምርዳ ሰብ አስተውዒሉ ንኽርዮ ነቲ ዘረባናቱ እዚ ተራሰብ ኣይኮነን ሓደ ፕራይም ሚኒስተር ናይ ሓደ ዓባ ሃገር እዩ ዝሓቶ ዘሎ ሕቶ ወይ እውን ዘስምዖ ዘሎ ዘረባ ድማ ኣብ ሓደ አንጎሎ ተጸጊዑ ዘይኮነስ ሓሲቡ መርሚሩ ኣብ ቅድሚ እቲ ፓርላማ ለንዝብሎ ብኻልእ ደረጃ
حدا برايم مينستر ويون حدا بريزيدنت تزلع على زربا ابقى من برلمانات يكزاربو زغل سلازي ناي كاي بحري حتو بلصقنا يحلو ناي اكزيستنشال ناي هلاوي حتو ناي بحر حتو ناي افتق بحر حتو زبل ناي هلاوي حتو اب بوليتيكا ناي بلصقنا زمركوس ايكونن كبل كلو كابل بريكم زبل زلو كمسل يلو ديكم زبل زلو وصيت نايت زبلو زلو زرباغن بكالوت حجرات كم بعال ايرترا يكون كالوت ابزوبا زلوا زلع عليه وورنينج ناي زلع عليه متنقطع كم حلالف زخل سمعتا كم زخونه غيرنا كنري لنا سلازي ننايك بحر حتو ايثيوبيا تغبرو زلا بغيغا زردو وسبات الله كومو مالتو يكونن إلهم كردو خازفتنو له على السوشيال ميديا give me a break كين أب كوميركا كتردو فتنا أب حتو very clear نتصور بزخنا قانقا بتدقا جامد ما يجروا هجين من تاي دم تزلقوا لن كان حدا يرترا واحد يوم ما لو سنه لن يكريكم جن الأجندة نبي يجوا يخي كم زلوا نبي يجوا يتأسسر كم زلوا كنرينا مخنيات this is becoming a very serious threat بفلاي بوجن كم يرتراو زي كخينا نريو خلنا بفتسم أكاليل كازر أرس كم زي كونه تلتنا قرار نرى مجمع رأي بسمو ኢትዮጵያ እየሰፋች የምትሄድ ሀገር ናት። ታላቅ ሀገር ናት። አንድነቷ ተጠብቆ ኢኮኖሚያም ተጠብቆ ከሌሎች ወንድም ሀገራት ጋር የራሷን ጥቅም ማስጠብቃ የቀጠናውንም ጥቅም ማስጠብቃ መሄድ አለባት። ባህር በር ያስፈልጋታል ብለው ያነሱት ጉዳይ አለ እንደ ሀገርም ማለት ነው። ከዚህ አንፃር እንግዲህ ብዙ ሰዎች የሚያነሱት የኢትዮጵያ የባህር በር ጥያቄ በኤርትራ አክቲቪስቶች በበጎነት አልታየም። ያነሱትም ያለው ኢትዮጵያ አሰብን በጉልበት በጦርነት ልትወስድ ነው ተብሎ በአሉታዊ መንገድ እየተነገረ ነው ያለውና ሕጂ እንታየም ክገብሩ ዝፍትኑ ዘለው ቶም ናይ ሚዲያ ተፋናዝ ባልቲ ናይ መንግስቲ ሚዲያ እዩ እንታይ ዝብል ዘሎ አብይ አሕመድ ዝበሎ ዘረባሲ ብትክክል አይተረድእዎን ኤርትራውያን ነገራት በትናይ አብይ አሕመድ ቋንቋ አይኮነን ዝርድእዎ ዘለው ኢትዮጵያ ህዝባና በዝሒ ዝኸይ ዘለዩ ቁጠባና ዓበየ ዝኸይ ዘለዩ አፍ ደገ ባሕር ድማ የድልያዩ ክትብል ከላ ንኤርትራውያን አክቲቪስት ከምዚ ብሕማቅ ቋንቋ እዮም ተረዲኦም ገለይልዩ ነዚ ሓደ መጋበርያ ስለ ዝረኸቡ ናይቲ ኩሉ ኤርትራዋት ተሓሳስባ በዚ ሓደ ንሳቶም እንጊዶም ኣብ ልዕም ኣስትዮም ኣብ ቴሌቭዥኖም ዕዲሞም ዝዛረብዎ ዘለዉ ቡክ ልክዕ ወይም ዝፍትኑ ዘለዉ ናይ ኣቢ ሕቶ ግን ኢትስ ቨሪ ክሊር ዋላ ሓንቲ ዝሕባእ ዝሽፈን ተረጊጹ ዝኸይድ ጉዳይ ኣይኮነ ወይ እውን ካልእ መኣዝን ዘትሕዞ ኣካል የለን ኢትስ ቨሪ ሲምፕል አብይ አሕመድ ብዲፕሎማስያዊ መንገዲ ዲፕሎማሲ ናቱ ቨሪ ሲምፕል ቶ መቀበል እዩ ዝብል ዘሎ እቲ ዲፕሎማሲ ናቱ ዝሰርሕ ነይሩ ተዝኸውን መጀመርያ ብጅቡቲ ዝጅምር በተን ምስአን ዝነግድ ዘለዎ ነዚ ሓሳብ እዚ ናብአን ምገበረሉ እሱ ግን ናይ ጎበጣ ሓሳብ ከም ዘለዎ በዚ ናይ ንግዲ ዲፕሎማሲ ዝብል ቃል ፓኬጅ ገይሩ ሸፋፊኑ ዓፋፊኑ ንሰብ ከታልል እዩ ዝፍትን ዘሎ ኤርትራውያን ግን ስለምንታይ ብጌጋ ይርድእዎ ኣለዉ ይብል ሜይቢ ታሪክኩም ካባኹም ንላዕሊ ስለ ዝፈልጥዎ ኢሉ ዝምልሰሎም ዘይሰኣል ሜይቢ ሕማቕ ታሪክ ኣብ ልዕሊ ኤርትራ ስለ ዘለኩም ምናልባት ቅድሚ ሕጂ ዝኣተኹሞ ኣብ ዩናይትድ ኔሽንስ ዋላ እውን ኤርትራ ዘይፈተወቶ ሪፈረንደም ከም ዝጠሓስኩም ስለ ዝፈልጡ ሜይቢ ሽዑ ድሕሪኡ ድማ ን30 ዓመት ኣብ መሬት ኤርትራ ብሓይሊ ጎቢእትኩም ኣብ ዓለም ተረኣዩ ዘይፍለጥ ግፍዕታት እናፈፀምኩም ዓለም ድማ ዘይተዛረበትሉ ናይ ካልኦት ዓለም ግፍዒ ክፍፀም ከሎ ብዙሕ ዘረባን ብዙሕ ዳንኬራን ብዙሕ እገዳን ይድወርድ ኣብ ልዕሊ ኤርትራ ዝወረደ ግን ዝኾነ ይኹን ናይ ዓለም ግብረ መልሲ እውን ዘይተዋህቦ ብሕቡእ ንህዝቢ ኤርትራ ከተጥፉ ከም ዝፈተምኩምን ምናልባት ድማ ፖሊሲ ናትኩም ብድሕሪ መጋረጃ ኤርትራ መሬታን ባሕራን ፀጋታታን እምበር ህዝባ የድልየናን እዩ ዝብል ብሃይለ ስላሴ ጀሚሩ ካብ መንግስትና መንግስቲ ዝቕፅል ስነ ሓሳብን ፖለቲካዊ ስትራቴጂን ከም ዘለኩም ስለ ዝፈልጡ ስለዚ ኤርትራውያን ንኢትዮጵያ ናይ ምጥርጣር መንፈስ ክህልወና we have every right ብዙሕ ምክንያት እዩ ዘለና ብዙሕ ምክንያት ንዓታቶም ንክንኣምን ጥራይ ምክንያት ዘይብልና ለሚሰይ ዲሰገ ኤርትራዊ ተራ ዜጋ ኤርትራዊ ማለት እዩ ፖለቲካ ዘለዎ መርሕነት ናይ ኤርትራ ዘይኮነ ተራ ዜጋ ኤርትራዊ ካብ ኢትዮጵያ ካብ 4 ኪሎ ንዝመፅእ መርሕነት ንክኣምን ከቢድ እዩ ንክኣምን ምክንያት ዓብ ምክንያት እዩ ዘድልዮ ንክጠራጠርከ ሚልዮን ምክንያት ኣለዎ ጠቅላላ ምዝዮም ምስራሕ ኣይንደልና ክብል ሚልዮን ምክንያት የድልዮ ስለዚ እዚ ነገራት እዚ ኣተሓሒዝና ክንሪኦ ክንፍትን ኢና መጀመርያ እንታይ ከሪአኩም ደልየ ኣለኹ እዚ ኣጀንዳ ናይ ባሕሪ ናይ መን ምዃና ምፍላጥ ከድልየና እዩ እዚ ኣጀንዳ ናይ ባሕሪ ካበይ ዝተበገሰት እያ ኣብዚ ሓደ ናይ ትግራይ ኣክቲቪስት ኢሉ ኣሎ ሽዑ ከተሓዞ ስለ ዝኾንኩ
مجمريا زي سمعوا لي أنا دكتور راس دوميرا زبال دسيتلو جبتن إرتران زبانس مالتي جبتن إرتران زبانس راس دوميرا زبال كونتست ليراي كونتست ليراي أفتو كارتانا عودة جزات مع أفريقيا حولت بناي عودة جزات دون مسارتي متنعم تدخل تخو حوالي حرات حقرات وليان دون مسارتي يصجلوها هذي كلش كله يلنزل لفديت لهم تم نجحوا مقارجة نود مشاشة تحري كلين وزلو زلو نعطيكنا كلين وير يميلمو حجي تعذب لازم لارسي كريكم انتهي مخانا عبزيا نشتي كنريامو جمر ميادرغنال يراس دوميرا ودا بالبيت حلبانت منشاو زي تي راس دوميرا زبحال زلو بوتا كون كله امون دوبنا ايرتران جبتن كون كله كاب راس دوميرا حليف كادما دوميرا تبال دسيت الله نزا دسيت زي ايو تزربا زغبر زلو زي دسيت زي بقربا كفلطو زغل على ملوك سحتو زغل يكونن جن بقربا كفلطو زغل منالو امارات زبحال هاجر اب حسب عسكيرو سلازنبري نزو كنتات زي بقربا زفلتيو اب حسب عسكيرو نيرتراي وي اب حسب بيز حزن نيرتراي يكون اب جبت دمان عمتات تقاسقسيو مغرات ناي جبتن ناي ايرتران استراتيجيكاوي سيغنيفيكانس وي استراتيجيكاوي هايلي ناي نزو اب ناي زرسنا جيوبوليتيكا وددر زكايدلو زلو ناي ايرتران جبتن اقداسنت كم امارات تسمعوا زلو حيلي يلا زي ترى يكون ناي قيح بحري اقداسنت دما كم امارات كل واقع كخفللو دلو زخون حيلي يلا بغلتي نغير كاريكم سلازلو غير سلازي ازي بوتازي اب جبتي قربنا بورت نا جبتي زسرع زنبره دبي بورت سبلنا امارات كامباني نير امارات ما عبد الواني يرو جبتي اكايدانا امارات مسرعيو اب كال حدغنيا نتهاجر نمطفع قيد مسرعيو كانسل لهم كابتا ادم بقطع سوغيغوم دما بچاينا كتيمو هنياتو اب زي غداي زاتو هاجر مخانو سلدرايو دحريو مسيرترا تسماميو اب حسب متيو اب ايرترا دما نحيال وانصنيو اب يمن زغبرو زلو اب صومال زغبرو زلو اب كال زغبرو زلو مسرعيت ايرترا دما اذا حيلزي سترا ديكونه وشتاو كال صغماتو نيرو مخنياتو اجندا نايز حيلزي بتخكل غنزب كفيل كتقام زدل حيلي يكونن تايدا نايتم ناي قدم غزاتي ناي طليان وينا انجليز وينا فرنسا بافريكا احمد خلو زغبرو زنبرو اتحساسما ابروسو يتي زلو ناي امباير اتحساسما زلو سلازغونه ايرترا دماريا بغيح كاردي باوتياتو سلازي نابز بوتاتات زن مملاس زغبرو زلو عب دراما له اتا دراما كن كابي زبغسا زلو نيشتي تاريخاوي قراد الله سمعوا ابزي የቀኝ ግዛት ዘመን ነው በ19ኛው መቶ ክፍለ ዘመን የአውሮፓ ሀገራት አፍሪካን ሲከፋፈሉ ፈረንሳይ ጅቡቲን ጣሊያን ደግሞ ኤርትራን የግላቸው አድርጓል ታዲያ በ1892 ጣሊያን የራስ ዱሜራን ላይኛውን ክፍል ልትወስድ ፈረንሳይ ደግሞ የታችኛውን ክፍል ልትቆጣጠር ንግግር አድርገው የነበረ ቢሆንም ይፋዊ ስምምነት ባለመፈጸማቸው ወደቡ ባለቤት አልባ ሊሆን ችሏል ጅቡቲ ከፈረንሳይ ኤርትራ ደግሞ ከኢትዮጵያ ነፃነታቸውን ካገኙ በኋላ ወደቡ ይገባኛል በማለት ወደቡን የግላቸው ለማድረግ ይጥሩም ሳይስማሙ ቀርተው ወደቡም ሰው አልባ ሆነው ነፃ ምድር ሆኖ ይገኛል حجي ازي حتى تاريخاوي مسرت زلو نطب كوينو طليان انجليزن طليان فرنسان نجبتي طليان ما بيترا خلو نتو غدايتي كم ديسكشن جميرو منيرم ግን معلبه خيغبرولو كلتيم وتيم كلت هاجرات ناصا خوينن اتحته دما ناي جبتن ناي ايرتران حتويزي بزو حتوزي نيتيوبياويان بزو خون يكون منغدي كملكتو مايكلني سلامتاي كنت اجندا مصيا زلا نزيا نخال تتقيمكا امارات كفطرو زخل صلوان مفلات رايو اجي نزارس زيا ኢትዮጵያውያን አብዙሕ መነጥብየም ዝጥቀሙላ ዘለው አነ ግን ካብ ውጽ ዝበለ በኻለ መንገድ ክሪያ ይዝደሊ ኣብዝን መለስስከ beyond the region who either want to seize states by force or divide them. The list includes, I'll put them down here, Yemen, where the Emiratis are not on the same page as the Saudis. Syria, where Abu Dhabi backed the wrong horse by being first to normalize ties with Bashar al-Assad before he was ousted. Somalia, with the UAE's support for the breakaway regions of Somaliland and Puntland. Libya and General Haftar in the east. And of course, Sudan, where the RSF's accused of massacring the Masalit population. ናይ ጉዳይ ናይ ኢማራት ዳርጋ ኣብ ሜይንስትሪም ሚድያ ብዓብዪ ዝዝረበሉ ዘሎ ጉዳይ እዩ
لدونالد ترامب بحدنا 4 تريليون دولار ناي انفستمنت ابز مص 10 عمت إلهم كله كاب دونالد ترامب كمصوم زخل اف بجنزب كعب سو 5 فتنو رينا لنا سلازي اتستجبره برقص نعطهم ربحه بينهم زقبروا سلازي كونه ناي سعوديه ونالو سلازي سعوديه قطر امارات زقبروا زنبرو وددر منقوم يرتنا جنزب انفستمنت لدونالد ترامب اوف دبلو زنبرو امنقوم تجراجاوي ابغلغلي دما تقناقاني استراتيجي سلازلومي سلازي اماراتنا ابك من الو زي غبره يبلون سعوديه كومو قطر كومو ناي قطر من البات افكار افريقيا لسك تبلو تخلي زياده مستني حماس مستني اسرائيل مسكال ملك زلو قدايت سعوديه اي بحري ملو بملو قصرنا استراتيجيكاوي دومينيان سناتك كل يزدلي ابقى بحر زلو حيلتات دما بقربه بالسعوديه زسرح منبر انصرب حسعوديه زسرح كونا يدلينيا تريد سي فورم زبل دما زياده نسعوديه كاوز بقاسيو مس امريكا زغبرو زلو ناي سكيورتي ديل دما نزي بوتازي كومبليت كنترول كلهم نزي جايم زك غير زدل حيل غنالو نس دما امارات بحلالو امارات بنيو زلو صلوات تقيمه بفلاي السعوديه مالتيو تي وشمتنا حرمز ريو زلهم ابو زلو كفيلاوي كنترول حليفكا بقيه بحر متيو دما اب يمن زصاوتو زلو اب سوماليا فلايبتي سومالي لاندن بونتلاندن زصاوتو زلو جيم اتن كلته صعدا خوينن زلو اب سوماليا كلتين امارات قاطرن زلو ستيتس ينابتي سوماليا مالت سلازي استراتيجيكا قداسنا زلو كلتيو حيز ولا كاب جبت سلازوسه سومالي لاندن بونتلاندن حيزلو بنيو دما كاب يمن مبراقنا يمن زياده قصصرا ولو اب سودان دارغا معراب ناي سودان ولا دبوب ناي سودان كتبلات خليق اب بوتا تي ارسيف زقاصرو نو حيزلو اب سوريا تمساسال استراتيجي نيرو اب يمن كمو تمساسال استراتيجي نيرو سلازي بكل منغدي بسودان غيرو ناب برسودان ناب كسلا غصو كمصي زلزلو بس حدا وغن دما اب سوماليلاند بتصيلو سلازي تي تارجت تاريخايو ኢትዮጵያ ድማ ሒዝሎ ንኤርትራ بكل መንገዲ ሰርክል ንኽገብራ ዝፍትን ዘሎ ይመስል ኦኬ نغطل انت ايو زخولو نا تغبر خلو علم تاي تبللا in Darfur it even came up at the Hague. Why is Abu Dhabi in this sort of rogue position? When you ask Emirati officials why they're doing this, they usually start by denying that they're doing it at all. They continue to insist that they're not sending weapons to the RSF in Sudan, even though there is ample satellite imagery, photographic evidence, there's documentation showing that they have done that. I remember a few years back meeting with an Emirati official, asking him about Libya, and he said, our policy in Libya is fully coordinated with NATO, and we're working with our NATO allies in Libya. What the UAE was doing was backing Haftar in the east was in fact contrary to what many members of NATO were pursuing. بحفشا إمارات نزو قداي زك حتى تخلو ملسناتهم أي قبرنين أبو يلنان كومن قبري يلنان زبل ناي دينايا الويكا ناي منساك منفسينان رزا لنا يوم زبلو نابلي يوزمل زلو أب قد حق قرر خلو تكونتات قن الزينا قرزي ناب حدا قنيا كونتات كساقر زغل إيرترا دما بقليلو كتسلو تخل بخانا أبزي مقنزاب كاللينا يوم حانت نقر قن كبكم دليل لو أبزي كي إيرتراويان نزيا ديسكاس كقبروا خلو سمعون حين تمتي تصقمات كما تزغل مو زغاني بشنخ معرب السودان سمين المعرب النيرترا خبابون تمساسال صقم كيف ترسل زلو ابسل سزي بحنتي ناي مربب حواليتا ناي ايثيوبيان يسمع كويا انتي زبل نيوز تصبصي ولو دعم السريع منغست ايرترا طنقيو بعل البرهان يدغف سبزلو بوقعي ወይ ከም ዝድግፍ ስለ ዝተማዋፅዐ ኤርትራ ካብ ዝተግባራት ዝተዘይ ተቆጢባ ስጉም ተኸም ዝወስድ መጠንቀቕታ ከም ዝሃበ እውን ተገሊጹ ኣሎ እሞ እዚ ነቲ ኤርትራስ ተጠቃምነት ይግባአና ይገለ ዝብል ተህዲድ ኣሎ መፅማዕ ባሪታት ዝመልሶ እዩ በቲ ሓደሸ ንክኣ ንበዝሕ ክትገልፆ ፅናሕካ ከባቢታት እውን ኣሎ እሞ ኤርትራ ከመይ ዝኣመሰለ መንቀራቑር እያ ዘለና ትፈትዋ ሃገር ተፍቅሮ ህዝቢ حجي إذا نتبزيا من البات أبز حلفة وان رينا نيرنا تذكر تهر خوينكم إذا قد عايزي كتاها كم زلو بزي خات فلت الحمد لله أبز حلفة وان قبل علي السودان زي دع مشاريع زبهال ويكاتو أرسيف زبهال أب بور السودان أبستفل عليه علامات كم زهرمه وتهدرا وسقمتي كم دو سدة تذكر كوينو كمو مسوب زتاها دما أب كالوت حيلتات أب كالوت بوتاتات مدقعتي قبر كم زنبرر رينا ليرنا هاي مالتي زي اب كسلاون غير نيرو ابرسود اجدما ابز قربا اب خارطوم ناي كريتيكال انفراستراكشرز بحالو ناي باور ستيشنز ناي صحات ممنጨوي حكمناتاتن قالن ببزح بمهرا من السودان اب كتوصو زي تخل دل حمتي توا خمزلون منكس السودان دما
عقل صبت أقاتي مو خمزلو مغنياتو ناي بحكي زت حساسب كنتات وريدوهم كمزلون زي إمارات زبها الحجر كما يجيرو إني حنت حجر كسعكندزي كسعكندزي كداغما يلي بقص كمزلو ناي بحكي أبز جرم كنتات بس هلا سلازي أبز مدرخزي تعرسف من البعض لنك أنا كلتا ريبورت اللي مساك تعازلكم يا بتناي بروفيسور عوض كي تملسكو هلو لنك أنا زبها زلو حق إنه تقول مسجزينا خلنا الناس أصرو ዋናት ድሮናት ናይ ሕመቲ ወይ ከዓ ሰራዊት ዳዕመል ሰሪዕ ኣብ ልዕሊ ከባቢታት ፖርት ሱዳንን ከምኡን ከሰላን ሰፊሕ ዝኾነ ደብዳባት ክካይዳ ከም ዝጸንሓ ዝፍለጥ እዩ ቀንዲ ዕላማ ናይቲ ዘካይዶ ዘለዋ ደብዳባት እውን ሲቪላዊ ትካላት ዕላማ ዝገበረ ምዃኑ ተገሊጹ እዩ ከም ኣብነት ናይዚ ድማ معروفة نفرتي ناي بورت سودان كسلان كومون عبيت جنتات ناي ندادي مخزناتن بمدقعات ويك الدبداب ناي زندرونات كمز عانو تقلس نيرو دحرو إرترا تي بالعلي سيفلاو تكالات علاما جيرو زكير زنبر ناي درون مدقعتات نصدتا ناي إرتراون سلاوي كم مقانو متن مغنياتو كنزز أكل عنوات أبحاد عبي كتماز بس عند داخوينو يتو زنبر حبرة سابون حسرت محبرو أو قلولتات أقاتيمو ناب قرواب تاقرات كسدت قدني كخون زفترو ناي صدتان كاد سقماتنون ردو خينو كم توساخون حادة سيفلاو حبرة ساب بخمزة عين الدبداب كفانا قلويكا كسدد كله قبول وسلزي يكون بحقتات أهجر ومتكلات إرتراون كما هجر نزيزك أوام ترير متكل سلزلوا أبغون حزب السودان دو بمبال زي أبلع السيفلاو تكالات علامة زجبره نايدرون الدبداب دو قبل ناتا قد خصوت قديتا بحفشة أنتايو تي وري حبريتا بفلاي كبع السودان دوت زلو مابزون كريكم خليه نايرترا دقف العلا قدا سنة كم زلوه كم شنو على مسؤول الجرس بيتك على مسؤول ده القوات الأريترية البحرية تصل إلى شواطئ بورسودان مهما تكالبت علينا الأمم ولكن هنالك أشقاء صادقين التحية كم تريوم دلهم سودانويان نايرترا حيل بحري أب بورسودان متيو أبز سمعلو وان زقبرو زلو فيديوتات كن منتاي أبنا إيرترا حيلي كم زتا أمامنو أب سومال رينايو أب إيرترا رينايو أب بعبيو رينايو أمين كم إيرترا بوغ كمو كن الجحر عند لنينا حيال هجر كلوكا وتهدراوي وسيلو كدمع زغل نسألايو كم برتق زغل كي تواقو خلو ناتو ممتعت راي ندري نوت زفتر حيلي كمينا نزلك أجا كداهم الكاز فتنو عدل يتحبوا زي باللومبو يجهروا الكالو زم سودانويان نايرترا وتهدروا عقمين كسقسلو نفس سودان قصوا سمعوا كم زبزع فيديوهات قلب قتمي قلب درفي قلب مورال قلب موجوس كم يلهم فيديوهات بزع عرب دوسو زلو سلام تاي زغل ما نم ناي كوناتات ناي سودان تغيروا زغل حيل تلو نايرترا حيل ترايو حجين ملس إيرترا سلام تاي نستقبر الله ويون كابتت كتب جيسات رايديا كاب حاليوت كاب سنة قربتنا رايديو زوج دايزي تحته كاب دهاير ترا ميديا زوج برواز كان ملسنا بتاع ملسناي بروفيسور عوض ملسك اوكي جيب مسكن كمل لكم يا بزياد عمل سريع من قصدي ارترا تنكيو نبعل البرهان يدقف سبزلو بوقعي هو كم زدقف سلسنا واسعه ارترا خمس تقبلات هذه تعطيها سوقم تخمز وسد متنقاط خمسة هبون تقوليت لهم إذا نتي إرتراس أبكبر وتأتيلان بتي بناي بعل أبي ناي كبحري واننت ناي بحري جبان نايو تتكامل نتي جبان ناي جلزبل تهديد لهم بتصنع على تزمون الصيد بتحرش أنا كأنا بزخول صوتنا ككبابي تطون لهم إرترا كم إذا مثلا من كانوا قولي عندنا تفتوى حجر تفكروا حزبي أبكتريو زي كدني من كانوا قولي زي العالم كقول زلوي كله أكبابينا زلوا النطقي أفتن تغيروا بقت تحصلون خمسة فل عادي ما خنقدر كاتن حكى ناي سودان أبدت بمتكاس لذي أبأزي تركافي هوا هو نزلنا نتركافي هوا مليش تقالع تدبرنا يشتوي مدخاماتنا زي كم زغادي ما خنقدر كاتن حكوا لأن زخونة يكون جزء أبزو وانزي سمرتنا إرتراويان نجري أبزو وانزي سمرت إرتراويان نجري إذا قبل كله جن مرقات مثل شلاليكا حقاونت أيدلني الكا زي كونه
أب حق استمركوسة أب مخبار مثل زي قطع استمركوسة أب مصمبالنا حبار تاريخنا موحسنا حبار مسائنا أمنة استمركوسة حدنا تيتلنا مخناتو زي تهواسي هواه كبانا رح أصل زيرو أبزح كفالتها بقطة تتاتي ناس زيرو نزه هذا واحد اللي تنزل صبرت أس إنه نازل لكن ثم زي قطع زي كنا إسرعته هزبي جزء حكي مفتاح أسراته حجي تحطه انتهي دلو بدع مشاريع إمارات بفاندز قبرو زلو قبل على إيرترا هذا عبي سقعت كفتر زخل منكس خاصكم زليو تزربا زلو كاب تزرباناتو هذا تقاومي كم بوليتيكا وتقاومي ويون نت بوليتيكا بإيرترا زلو زكاهم مجمريا سقعت قبل على إيرترا كون زخل كردوك خلالو زبل ابنت علني سلازي بوغن إثيوبيا مقابريا ناي جبت ناي إمارات كوينا كمون اتي RSF زبحال زلو كالا يشمس إمارات كتبلت خليقة زياتهم عبد العلي إيرترا كفترو زغل حدقا زردو تخوينو حدا بوليتيكانيا بزي قد سايبر قصلو صبق عنفتالو أبي إيرترا زلو منقسي زوجدلو اللو ازك غيرالو قبل كامسليو راينتاي أنا ديدلي قال كم جم بهامات ناي بوليتيكا زقبرو زلو أبي أحمد انتاي قبرالو نابي خير على نافلتو أبي أحمد سي لبي موسي عبد الجبحري وسي مسحنا بن كان حبانسي مسحنا كسرهيو أبي إيرترا زلو سرعات ألي إلهم زحسبو زلو سبات أو راديركا نتو زلو سكات بتفكرينا قال كابتي مالت كل تي عود زبل زلو أنا يقبلوني ساعة معلوم مالتها يكونن أبناء ناشونال سكيورتي حتى كلها اتزل علو زلو حتى تكمل لسه خلا يكونن مجمريا هاجر ناي هاجر عود إحنا تحطون طلوا خوينو زمالة دما نلولاونتا كنفر زخل حيل نطلوا خوينو ناي إيرترا لولاونت زدفر إمارات حجب RSF سلد بس وي بقال مالت يبلي يلقوناني كابز حلفة كل التشع جمير كساب حجي نلولاونت ناي إيرترا أملك تحطو زوتو كونتات كان سالي نيرو كنا من تاي أبتي بوليتيكا وسيركل ناي تقاومو كتكا سايد اللي زمبر ملس زمر حلو زلبر منقسي سراويتو باش حد قصر سراويتو أب مريتنا إيرترا تانكتاتون كلها صاروا نبي إيرترا أغني يجير ونيرو سلزي كابزين العلي ناي ناشنال سكيورتي تسأقام كقات ما كايكلني نعاها خط فيلو أشحات سراويت ناي دقة فات زلو أبدو تطابيل انتلو تهاجر كل جزء ناي state of emergency هتنبر أب state of emergency دما كل زنو بلازلنا فتح دو ديمقراطي زبال يلا تقبرا يتخلنيها معناته نهلاوي حتى تخينو نهلاوي خا زو حس قمتي إخات وسد كلنا علامات كمينز قبرا يوكرين كم تقبر الله قالوا تقرا دما كم حقات ما كله تمساسال سقمتي ويونز قرد سقمتي اندوزدا ابزن الردادا اذا حج زقبر زلو ايرترا توزو زلا سقمتي ناب ግብጽ ናብ ሱዳን ገጻ ትገብሮ ዘላ ትኹን ናብ ፋኖ ገጻ ናብ ትግራይ ገጻ ትገብሮ ዘላ እንኳን ናብ ሶማሊያ ትገብሮ ዘላ ብሙሉ ብመቃን ናይ ትጸላኢ ክትሪኦ ከለኻ ጸላኢ ማለት ድማ ኣቢ ወይ RSF ማለት ኣይኮነን ቲ ኢማራት ዝበሃል ናባና ገጹ ዝደፍኦ ዘሎ صيل كان تاريخ هاي دما كوردو زخل انوت النار انا ابن خدلو زلنا بخمس من قدي كتكت صلاي تخلنيغا ابل عليو تي صلول زخوني امبيشن ناي بحر زلوم دحر وسيخ كالو ايرترا بتخكل نزي كونتات زي اقاليلا كتريلو تخل لاجري مغايص يبلان ناي ناشونال سكيورتي ابي ملكت حتلوا ايرترا دما نعوز متن قبر ملك كتبيا ابز منالبات حنتلا كابز وصل زربا حزب خطمر انتخون مهدام كبفوت راح زي كونس إذا حدينا زلنا ما صرت زحوا وخا سدرا بيتاتهم بسنة ساعات كبيرين كم بيتاتو بتحرسيانات ومساجد وخفيتو وخفت لبي سلسة قبله إذا حكي نفسي وتحضروا وجن كي أتمنى كلنا إذا فزيتي سبعة وجن وطرح تسبوا أدل لإرترا مالتي أبو هاي بيتي وجا حد السودان لإرترا تسبوا أدل أب مبرق السودان أين تنتقينا حيث الدعم السريع ود مدني تغطاتيهم لقدار في بيتهم كجسجسو مسجمعوا مسمن سيرترا زنبر مسمر انتايو أمريكي لهم كسلا كيح مسمري بحالا زراروا كسلا خبصحوا أيكونني كسلا انتبتحهم سراوتي إرترا بقط تخاطو في البدالي يتوي ملقي أنا صاب زوجة حكوها نزي سمعت بلوك خلني خاك مثلا كأطا seriously وسيدومو مرحتي دعم سريع
ንከሰላ ገጾም ገስጋስ ከም ዘይገብሩ ምልክታት የርእዩ ነይሮም ወላ ሽሕ እኳ ንገዳር ክቆፃፀሩ ፈቲኖም እንተዘይተዓወቱ ኪኑ ኣይ ከይዱን እዩ ክንከይድ መደብ የብልናን ዝብል ዘረባታት ነይርዎም እዚ ንነዊሕ ፀኒሑ እቲ ኩናት ካይለሓመ 40-50 ሺሕ ሓቢሎም ሱዳናውያን ኣብ ኤርትራ ኣትዮም ተዓመተ መፂቶ ጠጠው ኢሉ ሕጂ እንታይ እዩ ዝዛረብ ዘሎ ኣብዚኣ ሓንቲ ኣገዳሲት ሓበሬታ እውን ዝሃባ ዝብላ ኣነ ኣብዚ እኳ ኣብዚ ቻነል ብዙሕ ግዜ ጠቂስና ኢና ኣብ መንጎ ኩናት ናይ ሱዳን ክጅምር ከሎ ኣብዚኣ ስዩ ተቕሳኒ ግን ዝያዳ ከነብርህ ኩናት ናይ ሱዳን ክጅምር ከሎ መጀመርያ ኤርትራ ምስ ዳዕመ ሸሪዕ ወይ እውን ምስ RSF ርክብ ኣለዋ ዝብል ክሲ እዩ ነይሩ ምክንያቱ መቲ እቲ ናይ RSF ሓላፊ ናብ ኤርትራ ናብ ኣስመራ በፂሑ ከም ዝነበረ ይዝንገር ስለዚ መጀመርያ ናይ ኤርትራ ሓገዝ ንኽረክብ ፈቲኑ ነይሩ እዩ ኤርትራ ግን ጉዳይ ናይ ሱዳን ኢዳ ክትእትወሉ ከም ዘይትደልን ጉዳዮም ባዕሎም ክፈትሑ ከም ዘለዎም ምስ ነገረቶ ካብ ኤርትራ ኸይዱ ድሕሪ ዝተወሰነ ግዜ እቲ ኩናት ከም ዝጀመረን ንሱዳን ደፍርሳ ዘሎ ብፍላይ ድማ እዛ ደንበ ተቃውሞ ዘላ ትበሃል ኩሉ ነገር ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዝፍፀም ኤርትራ ከም ትገብሮ ስለ ዝፈልጥ ኤርትራውያን ንሱዳን ተፍርሳላ ኢሉ ለይቲ መዓልቲ ንግዕር ነይሩ ኣገይን ኣንጻር ኤርትራ ዝግበር ፕሮፓጋንዳ ክርዳኣና ጥራየ ዘላነ ኤርትራ ጉዳይ ናይ ሱዳን ኢዳ የተወትን ነይራ ኢዳ ዘተወትሉ ድማ መትከላ ንጹር ነይሩ ሱዳን ጉዳይኩም በዓልኩም ፍትሑ ናይ መጀመርያ ኮንፈረንስ ኣብ ካይሮ ምስ ተገበረ ነቲ ናይ ግብፂ ጉዳይ ንምፍታሕ ፕሬዚደንት ኢሳያስ ዝበሎ ሱዳናውያን ጉዳዮም ንክፈትሑ ናይ ደገ ምትእትታው ጠጠው ክብል ኣለዎ ብኻልእ ዘራርባ ኢማራት ዝበሃል ሃገር ይደፍኦም ዘሎ ካልኦት ሃገራት ይደፍዎ ከም ዘሎ እምበር ሱዳናውያን ጉዳዮም ክፈትሕሉ ዘይክእሉ ምክንያት የለን ብምባል ናይ ሱዳን ጉዳይ ብሱዳናውያን ክፍታሕ ከም ዘለዎ ኤርትራ ደጊማ ነጊራ ነይራ ካብኡ ብቕፃል ድማ እቲ ኩነታት ናረሰነ ምስ ከደ ኤርትራ ምስቲ ናይ ቀይ ባሕር ወገን ዘሎ ምስኣ ናይ ግብፂ ይኹን ናይ ስዑድያ ይኹን ከምኡ ድማ ሰራዊት ናይ ሱዳን ዳርጋ ነቲ መንግስቲ ክውክል ዝኽእል ንሱ ስለ ዝኾነ ምሳቶም ወጊና ንኤርትራ ድማ ስትራቴጂካዊ ውሳነ እውን ነይሩ እዚ ምክንያቱ ምስ RSF ብምዕራብ ናይ ሱዳን ዘሎ እሞኻ ብካልኦት ተጎቲቱ ዝኸይ ዘሎ ትውግነሉ ምክንያት እውን የብላን ምክንያቱ ነቲ ርግኣት ናይቲ ዞባ ዝርብሽ ዘሎ ሓይሊ እሱ እውን ስለ ዝኾነ ተመሳሳሊ ብወገን ኢትዮጵያ ዝግበር ዘሎ ኩነታት እውን እሱ እዩ ባይ ዘ ወይ ናይ RSF እዚ ሕጂ ዝግበር ዘሎ ናይ ድሮናት መጥቃዕቲ እውን እንተኾነ ኣብይ ኣሕመድ እውን ኣብኡ ኢድ ከም ዘለዎ ዝንገር ነገራት ኣሎ ስለዚ እቲ ናይ RSF ዝግበር ዘሎ ኣብዚ ዋን እዚ እቲ RSF ሓያል ዝኾነ ናይ ድሮን መጥቃዕቲ ኣብ ዝገብረሉ ዘሎ ናይ ኤርትራውን ክገብር ይኽእል ዝብል ግምት ይዝረብ እዩ ሓሓሊፉ ይዝረብ እዩ ኤርትራ ግን ንዑ ክምክት ዝኽእል ጥራይ ደይኮነ እቲ ኩነታት እቲ ኣብ ባይታውን ክስዕሮ ክሕግዝ ዝኽእል ህዝቢ ሱዳን ብዙሕ ህዝቢ ስለ ዘሎም ሓሪኑ ድማ ተበጊሱ ስለ ዘሎ ሱዳን ምክንያቱ ይቃፀል ስለ ዘሎ ዓድናቱ ነብሱ ንከትሕን ገዝኡ ንከትሕን ፃዕሪ ስለ ዘለዎ ኤርትራ ድማ ምስቲ ብወገና ዘሎ ህዝቢ ሽርክነት ጌራ ትሰርሕ ኣላ ስለዚ ኤርትራ ትገብሮ ዘላ ሱዳን ሓደ እውን እተሓልዮት ናይቲ ህዝቢ ክትብል ትኽእል ኢኻ ዝያዳ ግን እንተዘይ ጌራቶ ኣብ ቀረባ ሪናዮ ነርና ነቲ RSF ዝበሃል ንኸርቱም ተቆፃፂሩ ክሳብ ወድ መደኒ በፂሑ ከም ዝነበረ ንገዳርፍ ንከሰላ ክመፅእ ይኽእል ከም ዝነበረ ስለዚ ናይ ኤርትራ ስጉምቲ ብፍፁም ናብ ኤርትራ ገፁ ክቐርብ ከም ዘይብሉን ንዑ እንተገይሩ ድማ ኤርትራ ኣብቲ ኩናት ኣቱ ክትግደት ከም ትኽእልን ምክንያቱ እቲ ዴንጀር እቲ ሪስክ ስለ ዝረኣዮ ዘሎ ኤርትራ ብወገን ኢትዮጵያ እውን ተመሳሳሊ ፖሊሲ ኢና ንርኢ ዘለና ሕጂ እዚ ክንፅረልና ስለ ዘለኹ እየ ዝገብሮ ዘለኹ ምክንያቱ ብዝሰፍሐ መልክዑ ክንርድኦ ክንክእል ኣለና ኣብ ኤክስ ናተይ እንታይ ኢለ ፖስት ገይረ ኣለኹ ኣነ ምዚ ሕጂ ዘሎ ኩነታት እውን ትኸይድ እያ ብፍላይ ምዚ ናይ ኣፍደገ ባሕሪ ኣብይ ኣሕመድ ዝበሎ ዘረባ እተሓይዘ ፀሓፍኳ ኤርትራ ዳስ ቢዝነስ ባይ ቾይስ ኖት ባይ ትሬት ኤርትራ እትገብሮ ቢዝነስ ኩሉ ግዜ ብምርጫ እምበር ብግዴታ ብምፍርራሕ ከም ዘይኮነ እዚ ከዓ ሶቨሬኒቲ ኢዝን ኔጎሽብል ኤርትራ ብልኡላውነታ እትካታዕ ወይ እውን ኣብ ጣውላት ዲስከስ ትገብር ኣይኮነትን ንኤርትራ ድማ ብሓይላ ገዲድካ ሰጥቶ መቐበል ደወላ ጅን ዕፍሪት ኢልካ ንኤርትራ ተገድደሉ ምክንያት የብላን ኤርትራ ፈትያ ጥራያ ዲል ክትገብር ትኽእል ኣብ ስፖርት ስፒች ሳውንድስ ላይክ አ ኪድ ዲስከቨሪንግ ቢግ ወርድስ በት ኢንተርናሽናል ሪሌሽንስ ኣርን ቢልት ኦን ፋንታዚ ስለዚ ኣብይ ኣሕመድ ዝጥቀመሉ ዘሎ ብእንካህን ሃባን ዝብል እዚፍ ትማሊ ተፈጢሩ ሽዑ ዝሰምዓ ቃል እያ ትመስል እምበር ዓለም ለኸ ሕጊ እንታይ ይጥቀም ብኸመይ ትኸይድ ልኡላዊ መሬት ናይ ካልእ ሃገር ኣፈራሪካ ወይ እውን ፀቕጢ ጌርካ ዘይኮነ ኣብ ጣውላ ኮፍ ኢልካ እንካን ሃባን ኢልካ ንስኻ ዲኻ ትረብሕ ንሱ ድዩ ዝረብሕ ክልቴኻ ረብሓኻ ኣቀራሪብካ ኢኻ ትገብሮ ንሱ ግን በይኑ ኣብ ኣዲስ ኣበባ ኮፍ ኢሉ ኣብ ቅድሚ ፓርላማናቱ ዝገብሮ ዘሎ ዕንደራ ትርጉም የብሉም ኤርትራ isn't here to play by anyone's delusions especially not by Abiy Ahmed's give and take fantasies about reality ስለዚ ኤርትራ ብናይ ዝኾነ ይኹን ህውተታ ተደሪኻ ትውስኖ ውሳነ ከም ዘይብላ ግዳ ሓቂ ግን ኤርትራ ቢዝነስ ክትገብር ምስ ኢትዮጵያ ስለዘይ ትደሊ እውን ኣይኮነን እንታይ ሱዳ
قال نجارات نتصور كون زلهم إلى إثيوبيا يا مجمريا أفدقنا بحر إيرترا أيتك أمني لا استخدمنا تمو كاوت عايز خدنا أفدق بحرهم أجمالكم أسيلو مسألة خالق جبر ويلهم زخدو إثيوبيا يوم منقصت رايكو منقصناتهم دما نتزربهم زراغود بوليس تخطيلو استراتيجي تخطيلو كل وسانتات ناتهم جبت مسكالو تنجير لذي إيرترا بس قد عايز تحتلو مهنيات يبلا أبين دحرين عقع الرخينو يغرتاي ليكم تزلو إيرترا سلمتاي كابانا خيتكم إلا زباخنا علي بلان يسنا يربح قد لا تقاتي من أيجن نتي وسانا إثيوبيا تقبلات إيرترا بزح قبل الدراما جبرتن بمقطع إثيوبيا بيس إثيوبيا كل جزء 1 بليون جنزب نجبت كم زخفليهم زنقرو 1 بليون تخفلان تلقى ستة مقبل ده ولا جن عفريت ولا جلقة أبي خاطك ولا جلقة بس جبتين ده بزح جنزب تخفلان لقى ليفرج جلقة قبل التنت على لقى سلزي جبر اللي حبني كتب له تخلي جبتين بر نيرترا هي كونكا سلزي بتجنزب كا بتزلقة كونتات بيتا تيرمز بلس كونديشنز كتجبر على لقى دون كراي اوفر اريتريا نبيرترا مسيخة أو يات تجبر له مهنيات يبلكا تخفلان لقى أب جبتي باي ذا واي جبتي نسخاتكم ترايتم محضروا ودب تاجورات بهالكبكم إلهم أين دليلنا إلو ملتس مهابا بينيرو سعودية كتوزام زليت حجكو ويجميرا مالو I mean these people are I don't have words على تحسرني نزوم سبازياتهم كقلصو تاجورات بهال نفسهم لاند خيد مزلي أبي أحمد تاجورات بهال ودب على نعوتو تقوم لا نسخاتكم بناتا من عاقتكم نعاقم زربح من قدي تتقوم لا عدل هباكم الله مزبلتهم نعاقدي في سومالي لاندين أنا خيد جبتي أي تبكينا بروباغانديس ناتهم يبلو نيرا نتاودب سعودية كتوزا خم تخل مستزربلن كان دما كوغرعون كتصللون ناي عفاري دو جبتي توسني هادو حسبنا تاجورا ناي دراماناتهم يقتل سلازي حنت ودب كسرحو عقمي يبلهم شوهات يبلهم دراما نخفترو يت دراما دما زتخفله دراما سلازغونه كفلتون وننتون سلازلو وي Ethiopia threatens Egypt over the Nile but now demands supports from neighbors the hypocrisy is loud ني إثيوبيا ني جبسي اتبت فترة زمت ماي وحج كوين زخيد نعوك تعقت إلى ليتم معالت انت تفرارهم بقروخ كحنك كيلا تفكر زلا أبناء كالوت ولاو مريت مسياقن أفدق بحركة حتى صغف زي تبل وردتنيا زخونت بوليتيكاوي اللي تنان سمع زلنا لازم مسؤولين ناتهم نبيني كما give and take says Abiy yet look at how he is turned on his allies كما إن كان حبان كتبل تخوينكا متأممان مزهلين أمينو سب سلطان كان كرش خاندون زبلكا فانو تقبر زلخا نسبة محارات تقبر زلخا قبل على إيرترا عندرو زلخا السمعة كما يجري أمين مساغا ديل كجبر زخل بمبال ملسي بيلغو meanwhile Eritrea's principles are clear قال بقمت قالوا إيرترا ما تكلاد ما نسور كون قالوا Eritrea is not for sale not to the US not to the EU and definitely not to reckless neighbors لذي إيرترا President سياس كومن حنتفلتك على لاتو Eritrea is not for sale بمبال نسرائيل نيران ولا نجن أفريد مشيت تقرب حجر كم زي كونتن برجز نيروبان أمريكان عدل بفرراح مريتان بحرانك شيء زي دليت نيتشوبيا تتلاقي زلنا أبي تقد فلو مهنيات كلني no force on earth dictates how Eritrea use its resources كم لما أبزع عالم زلو كل عينة حيلي نيرترا كززا كجددا كم زي كل أبزوان زنصور كونه له إيرترا ملو واقع زخفلت له يتبريتان بحران واقع كفيل له ترى يكونس كجددوا مسفتو نقل نعقديفا بتزغف ملك نخت نبرن هلاويا نخت دقيمة نخت نصرن زخالت هجريا سلازين إيرترا كجدد يلزفتن نتفقاتو كقلات زلي حيل تراي كونسل في لايكم على بتوعنا Eritrea is committed to regional peace but ready for any scenario إيرترا كل جزء رجعت سلام مسرعتها حدا كان زمت سكن كل جزء دلونا تلوا Eritrea partners on trust not pressure إيرترا دما أفراريكا ويونس أعطي كده يكون كاس ببت إمام تراي مساحة سرعتغل and never forget betrayal الماد ما تتصور أبيرترا زلوا منجستي مرحنة بريزنت سياس بفلوي الماد تتصور مرحلة كم زي كونه بتدقاقامي أبهرياتنا تنريو زلناينا أبدما كسر حادن مودة تنتقل مخانو دما أبزبون ريو لنا Eritrea today holds more leverage, stronger alliances and unshakable resolve إيرترا لو مدما كم نايك رماي كونتن ونياتو حيال زخونت قبل التنتن دبلوماسن بزح مشارقتن أبوش إثيوبيا يكون أبدقة بزحات مشارقتن بزحات دقفت حيلتاتن زلوايا as we approach Independence Day Eritreans are laser focused on development, sovereignty and regional dignity. أب معلتنا تنتنا كان بألعاب ندالو ولو زلنا جزء إيرترا زيادة بتعمل laser focus أب متاجر لا أبقى زمع بالناتا لولاونات ناتا كم لما زوباوي رقعتن كبرتن
not on cleansing, not on chasing empty noises, noise from those who rejected us before. ስለዚህ قدم حجي ዕድል ሂብናካ ዝተኣለምካዮ ተመሊስካ ሕጂ ጻድቕ ኮንካ ትቐርበሉ ናታቶም ድራማ ከተሳሲ ድሌት ከም ዘይብላ Abiy didn't invent geopolitics. Sovereign nations choose, not beg. Eritrea stands tall. We don't beg, we don't bend, we build ብምባል ድማ ኣትያ ኣለዎ ስለዚ ብሓፈሻ ኣብ ቅድሚያትና መዓልትና ፅነትና ካልእ ንዓና ዲስትራክት ክገብር ዝኽእል ኣካይዳን ፖለቲካን ክፍጠር ከሎ ክንጥንቀቕ ኣለና ዕድል ክንህብ የብልናን እዚ ድማ ነቲ ንኸዶ ዘለና ጉዕዞ ልዑል ኣገዳስነት ክህልዎ ይኽእል ኤርትራ ትልምን ሃገር ኣይኮነት ትተዓፀ ወይ ዓፂፍካ ድሌትካ ትገብራ ከም ድሌትካ ትገብራ ሃገር ኣይኮነትን ኤርትራ ናብ ህንፀት ጥራይ ክትሃንፅን ናብ ህንፀት ተበገሰት ሃገር እያ ብምባል የዛዚመ እየ ዘለኹ እዚ ድማ ልዑል ኣገዳስነት ኣለዎ ዝያዳ ነቶም ብየማናን ፀጋምናን ዝፍትኑና ዘለዉ ከም በዓል ዚያቶም ንመልሲ ንዖም ኢለ ገይረ እያ ወቅታዊ ኤርትራ ከተለያዩ አካባቢ ላይ የሚገኙ ሀገራት ጋር የምታደርገውን የፖለቲካ እንቅስቃሴም የዲፕሎማሲ እንቅስቃሴም ይታዘባሉና እነዚህን ግንኙነቶች የኤርትራ ባህርተኞች ማህበር እንዴት ይመለከቷል ብሎ ያስባሉ? በሚያሳዝን ሁኔታ አሁን ያለው ግንኙነት እምነት ማጣት በተቋም ውይይት እጦት ምክንያት የሻከረ ነው ብለን እናምናለን። ምንም እንኳን ብሓፈሻ እዚ ሰብ እዚ ንመን ወኪል እዩ ዝዛረብ ዘሎ ኣነ ብፍጹም ኢደ ይተረዳእኒ ዘሎ ገለገለ ከም ፀሓፉ ለይ ሰብ እዚ ተራ ሰብ ከም ዝኾነን ኣብ ሓይሊ ባሕሪ ከም ዘይነበረን ኣብ ሓንቲ መርከብ ሜይቢ ከም ኮኮዲ ወላ ከም ገለ ይሰርሕ ከም ዝነበረ ፅሒፎም ላይ ኣለዉ ብዙሓት ንመን ወኪል እዩ ንሕና ገለ ክብል ከሎሲ እንታይ ማለት እዩ ሁ ኢዝ ዚስ ጋይ እንታይ እዩ ንመን እዩ ከድውክል ዘሎ ብዛዕባ ኤርትራ ኔጎሽት ክገብር እንታይ ዓይነት ሌጂቲመሲ ኣለዎ ወይ እውን እንታይ ተቐባልነት ኣሎ ፖለቲካል ፓርቲ ድዩ ኢንዲቪጁዋል ድዩ ንመን ከዩ ዝውክል ዘሎ ንሕና ገለ ክብል ከሎ ስለዚ ህውተታን ድዩ ዓዲ ሃውታትያን ግን ከምኡ ዓይነት ሃውታቲ ብጣዕሚ ቦታ ዝረክብ ስለዚ let them entertain ከምኡ ዓይነት ህውተታ ቅድሚ ሕጂ እውን እኮ ኮንፈረንስ ተባሂሉ ኣብኡ ሃውቲቶም እዮም ሓደን ክልተን እንተኾነ ኣብዪ ኣሕመድ ድራማታት ናቱ ካብ መዓልቲ ናብ መዓልቲ ዝቕየር ድራማ ስለ ዘለዎ ትርጉም ዘለዎ ኣይኮነን ባይ ደ ወይ ጀዋር መሐመድ ንናይ አብይ አሕመድ ኩነታት ጽቡቅ የሪ ገሊጹ አብስምዖ ክፍል የአንድ ማህበረሰብ ክፍል ሲከፋፈልና ሲጋጭ ሀገር ነው የሚዳከመው አብይ እንደዛ ያየው አንድ አደጋ እንደተቀረፈለት ነው የሚያየው ለምሳሌ አሁን ትግራይ ውስጥ የሚደረገው ነገር እንደ ትልቅ አድቫንቴጅ ነው የሚያየው የትግራይ ፖለቲካ መበጥበጥ የኢትዮጵያ አንድ ክንፍ መሰበር መበጥበጥ መዳከም መሆኑን ያየው አንድ ጣላት እንደፈረሰለት እንደተበጣበጠለት ነው ያየው ይሲ እዚ ጀዋር መሐመድ ዝብሎ ዘሎ ክሳዕ ክንደይ ትርጉም ዘሎ ዘረባ ምዃኑ ንኤርትራውያን የዝብለኩም ዘሎ ንዑ ድሓን ግደፎ ኢትዮጵያ ኣብ 1992 ዝነበረ ንብሙልኣ ክፍለ ሃገር ናይቲ ሃገር ከም ሓንቲ ሃገር ሓዊሶም ኤርትራ ዝበሃል ሃገር ክወረኩም እዩ ከጥፋኣኩም ክብትነኩም ይደልሎ ብምባል بحانت هرمت بحاد عينت سمعت متيوم نيرترا كدم سوسفتينم يوم نزي اي سرحن قبل علي دما بينهم سلا زي كلو مسمولات مس امريكان اوروبان كوينهم اب كباب دما صنعا فورم زبل نيمن سودان جبتي كلاتهم صوماليا حيزوم نيرترا يقاتلوا وافتينهم ازونا يسلطه اكلتشن 10 شو متم زجمرنا هاي سلام تبغسو ዝተወሰደ ስጉምቲ ድማ ነቲ ናይ ህወሓት ሓይሊ ድሮ እቲ ትግራይ ዝበሃል ካብቲ ናይ ኢትዮጵያ ሰርክል ወፅዩ ናይ ትግራይ ሃገራዊ ስምዒት ወይ እውን ክልላዊ ስምዒት ተላዒሉ ናብ ናፅነት ገፁ ክደፍእ ጀሚሩ እቲ ኩናት ምስ ተላዓለ ድማ ትግራይ ዝተዳኸመት ኤርትራ ከም ሃገር ክትሪኦ ከለኻ ትግራይ ዘይኮነ እቲ ፖለቲካዊ ኢሊት ናይ ትግራይ ምድኻሙ ንኤርትራ ልዕሊ ማንም ዓወት እዩ ነይሩ ኩናት ክጅምር ከለና እንታይ ኢለ ናይ ትግራይ ሰራዊት ነቲ ናይ ሰሜን እዚ ዝበሃል ናይ ኢትዮጵያ ዝበርትዕ ሰራዊት ዝበሃል ዝነበረ ብሕቁ ሃሪሙ ጥዋዕዋዕ ከብሎ ከሎ ኤርትራ ሽዑያ ትዕወት ነይራ ነታ ቀዳመይቲ ጥዒት ተኮሰ ናይ ትግራይ ወታደራዊ ሓይሊ ንኤርትራ ትዝበለፀ ኣድቫንቴጅ ዝፈጠረ እየ ዝብላነ ስለምንታይ ንኤርትራ ደፍርህ ዝነበረ ጥሙር ወይ እውን ሓደ ጥምረት ኣለዎ ዝበሃል ሰራዊት ንሓድሕዱ ክባላዕ ስለ ዝጀመረ ኤርትራ ካብ ዝሓለፈ ካብ 2020 ክሳብ ሕጂ ንሪኦ ዘለና ድማ ብሙሉእ ካብ ኢትዮጵያ ክመፅእ ዝኽእል ናይ ሴኪሪቲ ፕሮብለም ናታ እናተቐንጠጠን ብቅፅበትና ጎደለ ኢና ንሪኦ ዘለና እዚ ሕጂ ኩናት ዝመፀና ዘሎ ገለ ዘይኮነ ኪኑ ጠምቱ እዚ ነገር እዚ ትግራይ ዝበሃል ኣብይ ኣሕመድ ኣዳኺመየ ኢሉ ብፖለቲካ ናብ ሕንፍሽፍሽ ይትይዎ
اتزبلت كم حدا صلاي كوين كختري خلخا وي كم صلاي مش قصرونا له نيرترا تزبلت غيرو كتبل تخليخا قتيلو نتكالا حيال زنبر نعوز حجزنا محرا يشفشف الله الزون نعنا اللي يكون زغبر زلو نيرترا كن ابا حجز زغبر لا زلو تحيال تمثل زنبرت ኢትዮጵያ كسع كندي يفرارسا خم زلو سلازي እዚ ሕጂ ድፍጠር ዘሎ ኤርትራ ብፍላይ ኤርትራ ንጉዳይና ኢትዮጵያ ኢዳ ከየተወት ግን ረብሓናታ ናብ ሓሰት ተኸይዳውን መዓልታዊ ኣብ ኢትዮጵያ ዝፍፀም ዘሎ እታ ኢትዮጵያ ትበሃል ንኤርትራ ስግኣት ናይ ምዃን ዓቕምናታ የንቆልቁል ከም ዘሎ ኢና ንርኢ እዚ ማለት ግን ኣብይ ኣሕመድ በቲ ተሪፉ ዘሎ ሓይሉ እውን ሓደጋ ክፈጥር ኣይክእልኒ ጥፍኣት ክፈጥር ኣይክእልኒ ንማለት ከድምፅ ኢለ ይኮንኩን እዚ ብንፁር ፈላሊና ክንሪኦ ኣለና ከም በዓል ጀዋር መሓመድ እንታይ ኣለዎ ኣብ ርእሶም ኣይፈልጥን እየ ግን ኣብይ ኣሕመድ ዝገብሮ ዘሎ ኢትዮጵያ ከም ሃገር እውን ክትሓስቦ እንድሕር ኮንካ ናቱ ሓይሊ ናቱ ጥምረት ናቱ ፅልዋ እናሃሰሰ ዝኸይድ ዘሎ እዩ ንኣብይ ኣሕመድ ውሽጣዊ ፀገሙ ዝፈትሕ ዘሎ እዩ ድመስሎ ኢልካ ወይ እውን ውሽጣዊ ስግኣቱ ዘውርድ ዘሎ እዩ ድመስሎ ከም ሃገር ደረጃ ክትሪኦ ከለካ ግን ካብ መዓልቲ ናብ መዓልቲ እቲ ሃገር ዝተዳኸመትን ብቁጠባት እናተዳኸመት ብወታደራዊ እናተዳኸመት ብሓድነት እናተዳኸመት ትኸይድ ዘላ ሃገር እዩ ዝፈጥር ዘሎ ኩሉ እዚ ድማ ንኤርትራ ኢንዳይሬክትሊ በነፊት ዘለዎ እዩ ንኤርትራ ማለት እዩ ኢትዮጵያ ሓያል ኢትዮጵያ ንኤርትራ ስጋት ተልካ ኣብይ ኣሕመድ ክሳዕ ክንደይ ተኣካይዳ ናቱ ሓደጋ የብሉን ማለት ኣይኮንኩን ግን መዓልታዊ ዝገብሮ ዘሎ ፍፃሜታት ንኦሮሞ ዝጭፍጭፎ ዘሎ ኦሮሞ ድማ ተመሊሶም ዝቕጥቅጥዎ ዘሎ ንኣምሓራ ከጥፍእ ዝፍትኖ ዘሎ እሶም ተመሊሶም ዝጭፍጭፍዎ ዘሎ ንተጋሩ ከጥፍእ ዝፍትን ዘሎ እሶም ተመሊሶም ዝሃርምዎ ዘሎ ምስ ሱዳን ዝገብሮ ዘሎ ምትታው ኩሉ እዚ ንኤርትራ መመሊሳ ከም ትሕይል እዩ ዝገብራ ዘሎ ምክንያቱ እቲ ካብ ኢትዮጵያ ዝበሃል ጥሙር ኢትዮጵያ ክመፅእ ዝኽእል ብዓለም ደረጃ ደገፍ ካብ ዘለዎ ክመፅእ ዝኽእል ኩሉ ካብ መዓልትና መዓልቲ እናንቆልቆለ ይኸይድ ስለ ዘሎ በዚ መቃን ከተንበቦ እንተጀሚርካ ድማ እዩ ትርጉም ክበካ ዝኽእል ስለምንታይ ኩሉ ነገር ተኣኻኺቡ እዩ ዝኸይድ ብንፅል ነገራት ኣብይ ኣሕመድ ንግዚኡ ነታ ኩርሲ ናቱ ተገልግሎ ንትግራይ ከዳኸም ኣብዚ ረእይዋ ሓንቲ ሪፖርት ወፂኣ ኣላ ኢትዮጵያ ዝበሃል ኣብ ከመይ ደረጃ ወዲቓ ከም ዘላ ንኽትሪኡ ጥራይ ዝብል ዘሎ ስቴት ፌለር ኢንዲኬተርስ ኢትዮጵያ ከም ሃገር ክወድቕ ከም ዝኽእል ዘንፍት ምክንያት ብል ኣሎ ሓደ ኢትዮጵያ ኤግዚቢት ሳይንስ ኦፍ ስቴት ፌለር including inability to provide basic services, loss of territorial control, eroded legitimacy as per international law, fundamental like 2004 UN high-level panel criteria. Ongoing conflicts in Amhara, Oromia, Tigray regions highlight the state's failure to maintain a monopoly on the legitimate violence. Ethiopia ዝበሃል ብኩሉ ዓይነት መለክዕ ሪኢኻ ከም ሃገር እናወደቐ እናቃሃመ እናጠፈ ዝኸይድ ዘሎ ምዃኑ ዘመልክት እዩ መሬቱ ዝቋፀር ሃገር ኣይኮነን ስለዚ ኩሉ ሃገሩ ተሪቶሪ ናቱ ሙሉ ብሙሉ ተቆፃፂሩ ናቱ ትእዛዝን ናቱ ፖሊስን ከመሓላልፍ ዝኽእል ኣይኮነን ተቐባልነት ዘለዎ መንግስቲ ይኮነን ኣብ ትግራይ ንኣብነት ነቲ ፌደራል መንግስቲ ተቐባልነት የብሉን ዝብል ኣሎ ኣብ ኣምሓራ ጠቕላላ ተቐባልነት የብሉን ፌደራል መንግስቲ ዝብል ኣሎ ኣብ ኦሮሚያ ከምኡ ዝብል ኣሎ ኣብ ሶማል ከምኡ ዝብል ኣሎ ስለዚ ተቐባልነት ናይቲ መንግስቲ እናንቆልቆለ ዝኸይድ ዘሎ ኣብቲ ሃገሩ ድማ ሙሉእ ቁፅፅር ዘይብሉ ውፅኢት ናቱ ድማ እቲ ውሽጣዊ ኩናት ወይ ኮንፍሊክት ኣብ ኣምሓራ ዘሎ ኦሮሚያ ዘሎ ትግራይ ዘሎ ኣብ ካልኦት ቦታታት ዘሎ ድማ ንዑ እዩ ዝነግረካ እዚ ብፖለቲካዊ ክረአ ከሎ እዩ ሂማኒታርያን ክራይሲስ ድማ ኣሎ ብልዕልዩ ናይ ሂማኒታርያን ሰብኣዊ ቅልውላው ድማ ኦቨር 30 ሚሊዮን ፒፕል 30 ሚሊዮን ህዝቢ 25% ናይ ህዝቢ ኢትዮጵያ ካብ 130 እንዳሪልካ ሪኳየር ኢመርጀንሲ ፉድ ኣሲስታንስ ከባቢ 30 ሚሊዮን ዝኸውን ሓደ ርብዒ ህዝቢ ኢትዮጵያ እንታይ ደልሎ እዮም ዝብል ዘሎ ብረድኤት ናይ ደገ ሓገዝ ይነብር ከም ዘሎ ህፁፅ ረድኤት ዘድልዮ ከም ዝኾነን with Tigray facing famine risks due to unresolved 2020 to 2022 war impacts ኣብ ትግራይ ድማ ናይ ደርቅን ናይ ጥፍኣትን ደበና ዘንፀላሉ ዘሎ ብሰንኪቲ ኩናት ዘጋጠመ ማለት እዩ 2.4 ሚሊዮን ትግራያንስ are internally displaced 2.4 ሚሊዮን ዝኾኑ ትግራያውያን ድማ ኣብ ውሽጢ ሃገር ተመዛቢሎም ከም ዘለው እዩ ዝንገር ዘሎ with many in camps waiting demobilization promised under 2022 Pretoria agreement ስለዚህ ብዙሓት ካብኣቶም ድማ በቲ ናይ ውዕል ፕሪቶሪያ ናብ ቦቶም ክምለሱ ካልእ እንታይ ብሎ conflict and instability ኩናትን ዘይርግኡነትን ድሕሪ እቲ ናይ ትግራይ war ድሕሪልና killed over 500,000 ሰብ soldiers ይብል ኣሎ killed and 360 civilians 360,000 ድማ ሲቪላውያን ከም ዝቀትልዎ making it one of the deadliest ከም ናበለ ይዛረብ ዘሎ ኣምሓራ region faces a new insurgency ስለዚ evolving international law ኩሉ ነገር ኣብቲ ሃገር ዘሎ ክንሪኦ ከለና ናይ ብሓቂ ናብ ውድቀት ትኸይድ ዘላ ሃገር እያ እናበሉ እዮም
ዝገልጹ ዘለው regional and external factors Ethiopia's aggressive pursuit of Red Sea including tensions with Eritrea and a 2024 Somaliland port deal threatens regional stability. Foreign actors like UAE Ethiopia ዝዕጥቕ ዘሎ ከምኡ ድማ Egypt supporting Eritrea and Somalia exacerbates proxies. ስለዚ እንታይ ኢና ንርኢ ዘለና እቲ ናይ ባሕሪ ዝብልዎ ዘለዎ ድማ ኣብ ልዕሊ እቲ ዘሎ ኩነታት ካልእ ሽግር ይፈጥር ከም ዘለዎን ኢማራት ዝዕጥቆ ዘሎ ንኢትዮጵያ ብግምጣሉ ግብፂ ድማ ኣብ ኤርትራን ኢትዮጵያን ኣብ ሶማልያን ክገብሮ ዝኽእል ድማ ነቲ ኩነታት ናብ ዝገደደ ክወስዶ ይኽእል እዩ governance and economic decline ethnic federalism since 1995 has fueled divisions እቲ ዘለዎም ናይ መንግስቲ ፖሊሲ ድማ ሽግር ፈጢርዎም ኣሎ ስለዚ call for action ኢሎም እንታይ ኢሎም ኣለዉ authors urge Ethiopian elites, especially in diaspora, to foster unity and prosper a new political culture to prevent state collapse. بس أبدأ جزء لو مهورنا إثيوبيا هاجر كي ودقت كلا زخون يكون ناي حدنت جوس كجبر كم زلوين يوم زارب زلو. International community should increase humanitarian aid. لذي تعلم لخدمة رتيت كحجز على لو كبزح خلالو نابلو أو أي تجبر له كل زي ما تايزريكا. إتي إثيوبيا زبال هاجر أكمل زبالة ديق زبالة المات أتيو خمسلون أبي أحمد جن كم ز عينت المات جود سديو بفتسب أكملات أتيو نسو بعلو أبز فترة دراما زنبر زلو مراح مخانو بجنزابي اللي بكل من قد كريو خلنا إثيوبيا نيرترا إيرترا سلز دليتو ويون إيرترا سلز سعرتو يكونون كم ز مدرخو دي خمسلو نساتهم زمرتو من قد مخانون أمودا تدما اتزخدو زلو من قدي نعتاتهم أب حدقا كأتزخل مخانو اجي بت من قدنا هزب دمان رايو يا وفري جمير الام حدا سوداناوي دكتور زركبوم لعل 80 سرحتنيات عنا اب قيدي كم زوعتو تغليصم اتحبرت منقسقاس كم زغلصو اب مل هاجر لعل 80 سوميات عنام اب تحت قيدي كم زعتو اب زغرب اوان بخفيل دما سرحتنيات عنا يوم تواحيللهم حيلتا صتا منغسين بزح سوميات عنا بفلاي دمام اب عبيت كتماتات اب هوسبيتالات السرحو ياسرون يشغرون كم زلوم حدا اتحباري منقسقاس نبي بيس غليصلام كاب يونيفرسيتي غوندر بحيلتا صتا كاب 10 سوميا حكمنام حدا سوداناوي دكتور كم زنبر دمام مسارحتو نبي بيس غليصن حكايم نرستا تكنيشانات لابراتوري زركبوم بزح سوميات عنا مغفاع مغرفتي مع اسرتيم يبصحم كم زلو غليصمالهم بمسرته تحابرست منقسقاس تاكب حبريتام كابتم اب قيد زعتو سوميام تشعت دقنسيوم سوميات عنا يركبوم منقسقاس سوميات عنا اثيوبيا دموزن طقمات من حاوسم 12 طلبات من محاش سرعه عنا زلعالم كاب غنبت 5 عامت مرت جميروم كاب شعو جميروم كفيلاوي ادمام እና ካይዲዮም ጸኒሐም ምዚ አድማ ተታሒዙ ኣብ አዲስ አበባ ዝርከቡ ሆስፒታላት ጥቁር አንበሳን ቅዱስ ጳውሎስን ሓዊሱ ሓያለ ሶማያት እና ካብ ሆስፒታላትን ገዛውትን በኃይልታት ጸጥታ ከም ዝተወሰዱ ተገሊጸሎም ካብ ሆስፒታል ዩኒቨርሲቲ ጎንደር 23 ሶማያት እናም ኣብ ቀይዲ ዝኣተው ኮይኖም 8 ሓካይም ትማል 5 ጉመት 2017 ተኣሲሮም ኣሎም መሳርሕቶም ንቢቢሲ ኣብ ዝሃቡ ሓበሬታ ድማ ፍርቂ ለይቲ ካብ መደቀስ ክፍሊ እቲ ዩኒቨርሲቲ ወሲዶም በኣባላት ጸጥታ አድማ ብተናን ምልሻን ከም ዝተኣሰሩ ገሊጾም ኣሎም ካብዚኦም ዶክተር አብርሃም አፐክ ዝተባሃለ ሱዳናዊ ናይ ማህፀን ነባር ሓኪም ኮይኑ ናብቲ ዩኒቨርሲቲ ብስፔሻላይዜሽን ዝመፀይ ነይሩ ከም ንሪኦ ዘለና ጉዳይ ናይ ኢትዮጵያ ናበይ ገጽ ይኸይድ ከም ዘሎ እዚኣ ቪድዮ ጀዋር መሐመድ ፖስት ዝገበራ ራእዩ ምናልባት ነዚ ኩነታት እዚ ካብ ጀዋር መሐመድ ንላዕሊ ክፈልጦ ዝኽእል ሰብ ደሞዝ እዚ ንሪኦ ዘለና ደሞዝ ዘይተኸፈለሎም ሰባት ዝፈጠርዎ ኩነታት ምዃኑ እዩ I think جوار أبزي حنت صحيف نيرو تري ورد لهم زكونتات كمي مدرخ بس كم زلوا بمبال هذا حن زي أقل كيف الحجرنا إثيوبيا استجبره دوموز سلزابي استجبره أدمى جميرو خمسلون اتمنى عبرو ناقدك خيد كله اتأدمى إن حيلك خيد مخانون بو منصر دما تي أبي إثيوبيا زلوا شجر تي أبي إثيوبيا زلوا وتري هذا معلتي بخمسة عينات ملكعي كفنجر كم زغلن بفلاي زي بحكايم زتبقسي قالسي ويون سقوم تزبل وزلو ناف كالي ماغر كمعبل زخيل مخانو بستفل عليه وكيلاتات يزنقر زلو من البعد أبي أحمد أكمز عينت عزقتو ودي غازل حقر أكندكت حنزفتن انتاي كمز قبري يزنقر زلو look at this guy is ترجم زي بلو هو تتا أتيزر له مراح مخانو بزي خات فلت لأن كان ببليونات جنزب نايدرون شو غيرو تندرونات كاب إمارات كم زمتها ولا وانتم تكنيشانات ناتهم تندرونات كاب تشاينا ناتن
كاب تشاينا ناي تشاينا درونات كوينن كاب يمرات بكرايز مسا مخانن يزن نجار زلو كل نجار فيك زخونه هاجر نمرأي بتكنولوجيز مع بلد هاجر نخت مسللو انا ابي احمد كم زعين الشو بمقبارو صقم يبلهين هاجر يا دليت قبر خليو ات هاجر اب كمي كنتات كلا انت عين الدراما يقبر كم زلو سبزي حدث حدا يرتراوس انت يلسك تصحيفو ابي احمد سي حساوي كونن يلوا حسوتي نبعلو تابسي حساو تراي كبلا اخولا يكون يلو تي ابز بحال نبعلو حسوت يلو لذي تي كسع كندوس لو زخونه بليونات ገንዘብ ني حكايم ناتو نممهران ناتو نقال دموز كندي شجرات ناتوم تفتح زقبو زنبره نتسقمتتي قديفو نعو سغيرو امنتاي وفيرلو ن اكند تصقم زلو نكفتح زفتن نتصقم مفتحنا ابدراما بمتاو حكايم ناتو ممهران ناتو انصاراب زخدولو زلو نسو بفصم ጣጣ ከም ዘይብሉን بفصم بتناي حزبي اتحساسبا زغزا كم زيكونن صقمنا حزب دما اينتايو مخانو بگيم فليطلو انت ارتيكل وصيا نيرا دارغا غودو تقالياتي ناي ጫካ ፕሮጀክት ዝብልዎ ዘሎ ወይ ውንቲ ቤተ መንግስቱ ዝበሎሲ 15 ቢልዮን ዶላር ዘጥፈየ ምዃኑ ይዝነግር ዘሎ ኣብ 503 ሄክታር ዝተገበረ بمخانو اتبالاس دخندي سبات ناب دخنت كم زاتون over 20 مليون إثيوبيانس كسب نايت بيتن دركن 4 مليون حزب دما كاب وشت تግራይ تراي تفناقيلو لا بزلو كندز ገንዘብ አቤተ መንግስቲ ከጥፍ بموسانو زسبزي بفصم ناي سب حساب ዘይብሉ ኣብ ናይ በይኑ ናይ ደሴት ናይ ብልጽግና ደሴት ናይ ፕሮስፐሪቲ ጎስፕል ደሴት ዝነብር ሰብ ብዳይ ሰባት ቃንዛ ድማ بفصم زገደስ ከም ዘይኮነ يوم زقلت زلو حجي دحان اتي تكونتات كم زدليو خون خلي عبي نابغن بيني كراخ بلو زغل بفلاي اتي بوليتيكاو دايمنشن ناتو نارانا خنكيد علنا مجمريا ملسنا هوحات نجمر حبرة افريكا امنغو فيدرال منغستن هوحاتن معبيلو ابزلو قداي وسانه بورد مرصا ايثيوبيان خالوت معبالتاتنا ملكيتو كمرمرن كزتين حصص اخيبا كصوا هوحات حاتيتم أبو أمبر ودب حوحات دكتور دبرتسين غير مكائل بزعبة بورد مرصا إثيوبيا زم حلال فوسانه كل وزخل صعبينات نزل لهم سكفتات عمل كتوم نبا بومبر كومشن حبرة أفريقيا محمد يوسف علي أب صحفو على ودبدابيو نزحته زقربه دكتور دبرتسين عبد دبدابيوم حزن نزل لهم عبالتات أب قمت بمتاو لعلواي قجلة درادرت حبرة أفريقيا أب إثيوبيا نتي أمنغو منغس فيدرالن ودب حوحات معبيل زلو خناتات إلوون دحيرو زمص وسانه برد مرصا مسراس حقاو سبنت حوحات ملكيتهم بفولين خزت تيلو حصوص اخيبا كصواعي قبايلهم بتوسخي از غداي اب قصالي اب سالط على بيت مخري سلام تصطن بحفجا تي هوحات نت غدايتي مفتحين خركب يصص دبلوماسياوي صعري يقبر كم زلو كرا خلو بوغن اتناي اثيوبيا ابي احمد وغن جن أبلعلي أبي أحمد أبلعلتي هو حد بحال وجن كل عينتاوي سلامة كسي مسيت آن يوزخيد زلو. دون قليه كللو بريزيدنت ينبرو تسوي علوتن ناس توصل عفارن عفارتشي عفار من ناق عتياتشي متاقوات عفار يراسون سوش سبسبو إنده وفتو بعند دقيقة فتستن مجرس منجلو عفار نوكو على سالفن بلو ودنيا يوقع باكو جت معناته በጣም ትክክል ነው ዶክተር ደብረጽዮን ለምን መሰለ አፋርን መሳሪያውን አንስት አስወጥ ምንድነው አስፈትተውታል መሳሪያ ምንም ትጥቅ የለውም ስነልቦናውን በጣም ሐራስ አርገውታል ሀብት የለውም ደህይቷል እንትን አርገን እንዳይሞት እንዳይድን አርገን የተውነው ህዝብ ስለሆነ ምንም አፋር ምንም እጂ ተአፋር ትብል ደላ አብቲ ፖለቲካዊ ካድረታት ናይ አቢ ታዝለ ዓለት ተስራሐላ ዘላ አጀንዳያ ስለዚህ ዶክተር ደብረጽዮን ነዛ አፋር ዝበሃል نعيقو خمس زاربالو زنبرن أداخيموم زقدفو عفار نسو يحليفو اهريمنا بمبال قبل العفار زلوم نعقات كم زقالتن حجدما نعفار كمو كداخم زقبر كمو اتمرحنتنا هو حد أمبر عفار حيال هزبيو أبي أحمد دمانتنا عفار كلهم كادرتاتو أب عفار زتو كريم مهنياتو تاجنداني بحري كم هزب دما زترفو سسلو زغوننا رومو تبهال هزبي تبلي عيا ترف دما بحجون الله نايم حرا توديا تاكيز ناي تقراي كمال سافتينو بمولو كتملا سايكالتن فرقانا تحيزلو كل زندرو يزلنا دراما زاني عفار تبلقن بزل علي تدفع الله زلايا
ኣዳኸርትና ያብድማ ነቲ ዓፋር ዝብል ኣጀንዳ ተጠቂሞም ሓደው በቲ ህወሓት ንምስይት ኣደን ኣብ ኣዲስ ኣበባ ድማ ኣብቲ ናይ 4 ኪሎ ፖሊሲ ድማ ኣገዳስነት ክህልዎም ኣብቲ ሰርክል ናይ ኣብይ ኣሕመድ ዝግበር ዘሎ እዩ ኣብዚ እዋን እዚ ፖለቲካል ካልኩሌሽንስ ብኩሉ ወገን እዩ ዝካየድ ዘሎ ሓደ ካብቲ ተጋሩ ቅድሚ ሕጂ ዝተኸተልዎ ፖሊሲ ሪቪዝት ወይ እውን ተመሊሶም ዳግመ ግምት ክገብሩ ወይ እውን ብዝሓለፈ ኩነታቶም ክዛረቡ ከለዉ ዘጋጥሞም ስምዑ እዚ ከፊልና ህዝቢ ትግራይ ታየግንዩ ልብል ነገር ክምለስ ኣለዎ እቲ ሕገ መንግስቲ ኣብ ቋንቋን ኤትኒክ ፌደራሊዝም ንብሎ እዩ ዘውግያዊ ይብልዎ ብምሓርኛ ሶ እዚ ሕገ መንግስቲ እዚ እውነት ንህዝቢ ትግራይ ጠቂምዎ ዶ ብናይ እምነት ነው ቢካውዝ ብጣዕሚ ቅድሚ 83 14 ክልላት ነይረን ክፍለ ሃገር ትግራይ ሓንቲ እያ ነይራ ማዕሮ እያ ነይራ ድሕሪ 87 ግን ክልተ ዓበይቲ ለይ በቃ አንተቸብል ኾኑ ኢንቪሲብል ኾኑ ክልላት ፈጢርኩም ኦሮሚያ እንደ መሓራ ኦሮሚያ 33 እስከ 35 ሚሊዮን ልግመት ህዝቢ ወለጋ ነበረ ኦሮሞ ምስ ባሌ ነበረ ኦሮሞ ይፋለጥ ነይሩ ኣፋሊጥኩሞ ዓብይ ክልል ፈጢርኩም ብጣዕሚ ኢንቪሲብል ኾነ ፖለቲካሊ ስትሮንግ ኾነ ሓይል ፈጢርኩም ናይ ብሓቂ እቲ ዘረባናቱ መለስ ዝፈጠሮ ኤትኒክ ፌደራሊዝም ኢሉ ዝፈጠሮ ንተጋሩ እቲ ዝዓበየ ስግኣትን እቲ ዝዓበየ ዕንወትን ዝፈጠረ ፖሊሲ ምዃኑ እዩ ዝነግር ዘሎ ኦሮሞ ቀደም ከም ኦሮሞ ኣብ ውሽጡ መዓት ፀገም እዩ ዘለዎ ብሓደ እውን ኮይና ኣይፈልጥን እዩ ነይሩ ህወሓት ብዝፈጠሮ ኤትኒክ ፌደራሊዝም ዝበሃል ቅድሚ ሕጂ ሓቢሩ ዘይፈልጥ ኦሮሞ ከም ዝሓስብን ኦሮሞ ካብቲ ተጭቋነ መንፈስ ወይ ከይዱ ነቲ ኢምፓየር ኣነ ዝውንኖ ኣነ ፖለቲካ ናይ ኢትዮጵያ ሓንሳብ እናሓዋሩን ክመልኮ ዝብል ኣተሓሳስባ ሒዙ ብምምፃእ እዚ ኦሮሞማ ዝብል ዘሎ ሓደገኛ ስትራቴጂ ንሰምዖ ዘለና ውፅኢት ናይ መን እዩ ናይ መለስን ኣዳኸርቱን ካድረታቱን ናይ ኤርትራ ፕሬዚደንት ጌጋዩ ትገብሮ ዘለኻ ኢትዮጵያ ክትወፅላ ኣብ ዘይትኽእል ዓዘቕቲ ትእትዋለኻ ኢልዎ መለስ ግን ዝያዳ ካብ ኣምሓሩ ስለ ዝፈርህ ዝነበረ እሊት ናይ ኣምሓራ ካብ ዝዕወቱ ብኦሮሞ ገይሩ ክፀቕጦም ኢሉ ሓሲቡ ኦሮሞ ጌና ስለ ዘይበልሕንዖም ከም ፖለቲካ ክጥቀመሉ ኢሉ ይሓስብ ነይሩ ኸውን እዩ አንገስወት ቅድሚ ምርድኦም ትናቶም ናይ ትግራይ ኤሊት ተኦሮሞ ዝበሃል ገበል ኮይኑ መፅዩ and there is nothing they can do ባዕሎም ኣብታ ጫፍ ተቐሚጦም ሕጂ ፖለቲካዊ ዳግመ ሓሳብ ከም ብሓድሽ ክሓዝቡ ክኽእልሎም ንህላወ ናይ ትግራይ ዘድሊ እዚ ዘረባታት እዚ ድማ ብዝተፈላለየ ወገን ካብኣቶም ንሰምዖ ዘለና እዩ ጦጦ ኢሉ ንሕዝቡ ቁፅሪ ሓደ ውዕሊ ፕሪቶርያ ዘይፍፅም ዘሎ መንግስቲ ኢትዮጵያ እዩ እዚ ዘይፍፅም እንተኮይኑ ከም ውልቀይ ምስ ዝኾነ ይኹን ሓይሊ ብውልቀይ ናይ ምሕባር መሰል ኣለን ምስ ዘዋፀን ዓንቶ ይግለጽ ነይሩ ኤርትራ ናይ ኤርትራ ሃገርነት ዘይቕበል ኣብ ኤርትራ 9 ብሄራት ኣለዋ መንግስቲ ኤርትራ ዝብለን ማለት ኣብ ትግራይ 3 ብሄራት ኣለዋ ትግርኛ ጥራሕ ኣይኮነን ዘሎ ትግርኛ እዩ ዘሎ ኢሉ ሒዙ ዝንቀሳቐስ ሓይሊ ክመፅእ ይኽእል እዩ ትግራይ ሶ እዚ እዩ ኣብ ኤርትራው ኖ ትግርኛ ዝበሃል ብሄረሰብ እዩ ዘሎ ኢሉ ዝመፅእ ሓይሊ ክህሉ ይኽእል መሰሉ እሱ ግን እዚ ኤርትራ ይቕበሎን ኣይደኖ ክውንነት ግን ንቀበል ሕዚ ኦሮሞ ብልፅግና ዝመርሖ ዘሎ ካርቱስ ክስካዕ ኣባዓላን ክስካዕ ዳሉሉን ክስካዕ ዓሰብን ዝገበረ ሓይሊ ሲ ናይ ትግራይ ናይ ህዝቢ ትግራይን ናይ ህዝቢ ኤርትራን ሰላማዊ ኩነታት ኣይደልን በይንና ጦጦ ኢሉ ንሕዝቡ ቁፅሪ ሓደ ውዕሊ ፕሪቶርያ ዘይፍፅም ዘሎ መንግስቲ ኢትዮጵያ እዩ ኣብ ትግራይ ዝድረብ ዘረባ ብዙሕ ግዜ ብፍላይ ካብቶም ቁሩብ ብስል ዝበለ ኣተሓሳስባ ዘለዎም ዝዛረቡ ኣብ ክውንነት ንመርኮስ እዮም ዝብሉ ኣብ ክውንነት ንመርኮስ ምባል ኣብ ፖለቲካ ብልሒ ኣይኮነን ብልሒ ወይ እውን ፍሉይ ብልሒ ክኸውን ኣይግብኦን እዩ እንታይ ዳ ሰብ ሓሳብ ዝህልዎ ኣብ ክውንነት ረጊፁ እንተሎ እዩ ኣብ ክውንነት ዘየለ ሃውታት እዩ ሃውታት ድማ ንነብሱ ጠፊዩ ሰብ ይክልክም ዝኽእል ምክንያቱ ፖሊሲ ስትራቴጂ ሽርክነት ኩሉ ኣብ ክውንነት ኮይንካ እምበር ቅድሚ ክንደይ ዓመት እንታይ ነርካ ቅድሚ ክንደይ ዓመት እንታይ ክትከውን ትኽእል ኣብኡ ተመርኪዝካ ፖሊሲ ትገብር ኒኻ ኣበይ ኣለኻ ክትፈልጥ ኣለካ ታሪክካ ምፍላጥ ፅቡቅ እዩ ናይ መጻኢ ራእይ ክህልወካ ፅቡቅ እዩ ሕጂ ግን ኣበይ ኣለኻ እንታይ ኣለካ እንታይ ከይብልካ ኣብ ክውንነት ምስ ተመስረትካ ጥራይኻ እቲ ትገብሮ ዝምድናታትን ሽርክነትን ውፅኢት ዝህልዎ ንዓኻ ነቶም ምሳኻ ዝሻረኹ ድማ ትርጉም ዝህልዎም ካብኡ ወፃኢ ግን ኩሉ ህውተታ ትርጉም ዘይብሉ እዩ ንቐፅል ኣብዚ እቶም ኦሮሞማ ዝኽተልዎ ዘለዉ ስትራቴጂ ድማ ንስማ ልገው እነ ጀነራል ምግበይ ይሄ ማን ነው አሁን ያለው ኃይለ ሥላሴ ወይም ወዲምበተ የሚባለው ሌሎቹም እነ ዮሐንስ መዲድ ሌሎቹም እዚህ ውጭ ያሉትም የደብረጽዮን ቡድን ፕሮፓጋንዲስቶቹ ብራቮ ፋኖ የሚሉት
ጦርነቱን ትግራይ ላይ ለማምጣት አይደለም እንዳትሸወዱ በዚህ ጦርነቱን ከትግራይ አስወጥቶ ጦርነቱን አማራ ክልል ለማምጣት የጦርነት ቋያ የሚሆነው የጦርነት እሳት የሚለበለበው አማራ ክልል ነው على زد ما تايم كجبرو هرديك زبلو زلو ليت معالتن نتي حزب محرا نتي تግራይ ዝበሃል ፍላይት مسوحات وجين زلو ቀቢጽ አመን ዲዮም ነቲ ህዝብ محرا ሕጂ ተጋሩ ክጻወቱል ካይፍትኑ ስለዘለው ናብ ኢትዮጵያ ተመሊስካ መጋበሪያ ናይ አብኹን ንሱ ዘዋጻካ ቡይኻ ክትዕወት ትኽል ዝብል ሓሳብ ክሸጡል እዮም ዝፍትኑ ዘለው ተጋሩ ዝሓሊውልካ ዝመስሉካ ዘለው ድማ እንታይ ዝብል ዘሎ ተጋሩ ዝሓሊውልካ ዝመስሉካ ዘለው እቲ ኩናት ኣብ ትግራይ ከይከውን ኣብ ኣምሓራ ክኸውን እዩ ስለምንታይ ኩናት ከይህሉ ንምዃኑ እዚኦም ሰባት እዚኣቶም ኣብ ሃገሮም ዝግበር ኩናት ቦታ እዮም ዝመርጹሉ ዘለው ኣይሕዝኑኹምን ኣብ ሃገሮም ኣበይ ቦታ ኩናት ክኸውን ከም ዘለዎ እዮም ዲስካስ ዝገብሩ ዘለው ነቲ ኩናት ጠጠው ክነብለ ንኽእል ዝብል ሓሳብ ከየለን ዲ ምክንያቱ ኣብይ ኣሕመድ ኣብ ሰላም ክነብር ዝኽእል መራሒ ከም ዘይኮነ ኣመስኪሩ ዘሎ ሰብ እዩ ኩናት ጠጠው ከብል ንሱ ከምታ ጀዋር ዝበላያ ንሓደ እናዳኸምኩ ነቲ ሓደ እናገበርኩ ስልጣነይ ክቕፅል ይኽእል እምበር ነቲ ሃገር ሙሉ ብምሉእ ኣብ ሰላምን ርግኣትን ገይረ ከም ማሓድራ ይኽእል እየ ዝብል ሓሳብ ይኹን ፕላን የብሉን that's why እቲ ኩናት ናይ ፕሪቶሪያ ፈሪሙ ንፅባሒቱ ካልእ ኩናት ዝኸፈተ ምስ ኣምሓራ ምስ ወደውን ካልእ ክኸፍት ምዃኑ ዘነፅር ኩነታት ኣሎ ኣብዚ ሕጂ መን ክነቅዕ ዘሎ እቲ ኢትዮጵያዊ ናቱ ውሳኔ ክወስድ ይግባእ ወይ ናቱ መንገዲ ክመርፅ ይግባእ ፋኖ ዝዛረብዎ ዘለዎ ካስምዑ እዚ ገለ አክቲቪስትስ ናይ ፋኖ የአማራ ህዝብ ባለፉት 2 ዓመታት እልህ አስጨራሽ የሆነ ትግል ውስጥ ገብቷል የህልውና ትግል ውስጥ ሰው በሰሜን ቀጠና የፖለቲካ ውጥረቱ ሲፈጠርና በአብይና በኤርትራ መካከል ግጭት ሲፈጠር ኢሳያስና አብይ አህመድ መካከል ልዩነት ሲፈጠር የአብይ አህመድና የኢሳያስ ቡድን በመካከላቸው በተፈጠረው ውጥረት ምክንያት ወደ ምን አመሩ ወደ ጦርነት ሊያመሩ ግብግብ ውስጥ ገቡ ሰው ኢሳያስ ምን ይፈልጋል በዙሪያው ያሉ ሀገራትን አላያንስ ይፈልጋል አጋር ይፈልጋል አንደኛው ከሀገራት ጋር ያለውን ግንኙነት ብናምን አንዴ ግብጽ አንዴ ጅቡቲ አንዴ ኬንያ አንዴ ሶማሊያ አንዴ ምና ሕጅን ታይም ዝብሉ ዘሎ ፋኖ እቲ ጉዳይ ናይ ኤርትራ ብኩሉ እንዲ ዝትንተን ዘሎ ፋኖ ንባዕሉ እቲ ናይ ኣምሓራ ኢሊት ማለት እዩ ናትና ቦታ ቀደም ህወሓት ምስ ኣቢ ህወሓት መርገፂያ ከይተነፀረ ከሎ እቲ ትግራይ ድማ ምስ ኣቢ ድዩ ክኸውን ገለገለ ክበሃል ከሎ ፋኖ ዝያዳ ምስ ኤርትራ ክቐርቡ ከም ዝኽእሉን እዮም ዘልዩ ነይሮም ሕጂ ህወሓት ናብ ኤርትራ ክቐርብ ስለ ዝኽእል ዘሎ እቶም ኣክቲቪስትስ ናይ ፋኖ ስግዓት ክስምዖም ጀሚሩ ኣሎ ዋይ ህወሓት ካብኦም ቁርብ ሕይል ስለ ዝብል ወዳድባን ገለመለን ሻዕብያ ምስ ህወሓት ዕሙቕ ዝበለ ዝምድና ክገብር ይኽእል እዩ ምስ ፋኖ ግን ውዳበ ደረጃ ሓያል ውዳበ ስለ ዘይብልና ሳክት ከም መጋበርያ ጥራይ ክጥቀመልና ይኽእል እዩ ስለዚ ንሕና ነዚ ኩነታት እዚ ብዕምቆት ተረዲና ክንንቀሳቐሰሉ ለና ዝብል እዩ ሻዕብያ ልክዕ ከም ኣቢ ንዑ ክወርር ምስ ካልኦት ክሕግዝዎ ዝኽእሉ ዝውግን ዘሎ ሻዕብያ ድማ ብደገ ዲፕሎማሲ ይገብር ኣሎ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ድማ ኣላያንስስ ከም ዘድልዮ ፍሉጥ እዩ ንሕና ከም ፋኖ ከመይ ጌርና ንሻዕብያ ወይ ንመንግስቲ ኤርትራ ማለት ንመንግስቲ ኤርትራ ኣብ ጎንና ንገብሮ መሳርሒ ናይ ፖለቲካዊ ናቱ ዘይኮናሲ ናትና ረብሓ ንኽነሳልጥ ምስ ኤርትራ ከመይ ዓይነት ዲል ክንገብር ንኽእል ኣብ ዝብል ሕቶ እዩ እዚ ድማ ህወሓት ዝያዳ ምስ ሻዕብያ እንድሕር ርክብ ገይሩ ወይ ምስ መንግስቲ ኤርትራ እንድሕር ገይሩ ብኣታቶም እንታይ እዩ ንህወሓት ነቲ ምዕራብ ትግራይ ንምርካብ ክሕግዞ ይኽእል እዩ ዝብል ካልኩሌሽን ኣብ ርእሶም ይዘውር ኣሎ ስምዕዎም ዳሓ ምን መሮጥ ሆነ የአረቦቹ ኢንተረስት አለ በዚህ በቀጠናው ላይ ከፍተኛ ኢንተረስት የአረብ ፍላጎት አለ የአረብ ሀገራት ፍላጎት አለ የምዕራባውያኑ ፍላጎት አለ ከዛ ኢሳያስ የአማራ ህዝብ የለውና ትግል እየተደረገ ስለሆነ ከዛም ደግሞ ኃይል ይፈልጋል አሊያንስ ይፈልጋል አብይ አህመድ ሊያጠቃው እስከ ተንቀሳቀሰ ድረስ አብይ እነ ብርጌድ ንሓምዱን ለመጠቀምና የኤርትራ ተቋሚ ኃይሎችን ተጠቅሞ አስመራ ያለውን ኢሳያስን ለማጥቃት እስከ ተንቀሳቀሰ ድረስ እንቅስቃሴ ያደረገም ስለሆነ ቀይ ባህር አፋሮች ሙቭመንትን እየመራ ስለሆነ ኦህዴድ ያን እየተጠቀመ ስለሆነ በአፋር በኩል ኃይል እያከማቸና ለማጥቃት እየተዘጋጀ ስለሆነ ወደ አሰብ ለማጥቃት ዝግጅት እያደረገ ስለሆነ ኢሳያስ ደግሞ በትግራይ ድንበሮች በኩል ከትግራይና ከአማራ ኃይሎች ጋር አሊያንስ ለመፍጠር ተንቀሳቀሰ ይሄ ግን ከመሰረቱ አንዱ የሌላኛውን ፍላጎት የፖለቲካ ጥያቄ በማክበርና ኮመን አጀንዳ በመፍጠር ብሕፅር ዝበለ እታ ድብላ ፀናሕኩ እንዲሁ እንታይ ዝብል ዘሎ ከመይ ጌርና ነቲ መንግስቲ ኤርትራ ኣብ ትግራይ ኣብ ኣምሓራ ከምኡውን ኣብ ኦሮምያ ዝኾነ ይኹን ኣላያንስ ነቲ ካብ ኣቢ ክመፅእ ዝኽእል ኣቢ ተቃወምቲ ናይ መንግስቲ ኤርትራ ዝኾኑ ብርጌድ ንሓመዱ ዶ ዘርከበ የእንግድ ስለ ዘሎን
يململ سلازلو كم دليت سلازلو منكسي إيرترا دما برقت أبوشت إثيوبيا alliances ناتو نكدلادل غليو برجعنا حمدو كاب هولندا وي كاب عند إنجليز مسيو كم تأزخل كم زي اللي فلتهم أبي فلت ولا everybody فلت بنسارو اتز أبي أحمد زوزو حدا جنيا قمار لمنكسي إيرترا برات على العلوم دوشكال العلوم برين حيزم زواجو زلو باش حز قصر من سيات بقى تعمسون كسر غليو بتحطه حجة تزارباناتو زيات متصل ሳይሆን ሁሉም የየራሱን ፍላጎት ማስፈጸሚያ ኤጀንት ወደ መፈለግ ሄዱ። ከህወሓት ጋር ድርጅት ስለሆነ በፍላጎት ደረጃ ያቻ ድርድር ነው የሚያደርጉት። የፍላጎት ድርድር ነው የሚያደርጉት። የሰጥቶ መቀበል ድርድር ነው የሚያደርጉት። በፋኖ በኩል ግን ማክሲመም ተተኳሽና ድሽቃ ምናምን በቃ ሰጠን ነው። ይሄንን የፖለቲካ ጥያቄ ያለን ይሄንን አክብረን ነው ወይ ይሄ ድንበር አለን ወይ በሚል አይደለም የሚቀርበው። ከህወሓት ጋርስ ቢሆን ህወሓት አሁንም ተተኳሽ ይሰጣለሁ ድሽቃ ሰጣለሁ እንትን ሰጣለሁ በሚል እንጂ ከፋኖ ጋር ግንኙነት እየፈጠረችና ከፋኖ መዋቅር ከምታውቃቸው ጋር ግንኙነት እየፈጠረች ያለችው የአማራ ህዝብ ጥያቄን አክብሮ ለዛ ጥያቄ ዋጋ ሰጥቶ ኮመን አጀንዳ በመፍጠር ላይ ያለ ሕጂ ታዘረባ ኣብዚያ ያዘላ ዝያዳ ታዘረባ ድማ ንኤርትራ ንምንቃፍ ስለዘይ ጥራይ ዘይኮነ ቁሩብ ንኤርትራ እውን ከም መተሓሳሰቢ ክትከውን ትኽእል እያ ዝያዳ ንህዝቢ ኣምሓራ እዩ ዝዛረብ ዘሎ ህዝቢ ኣምሓራ ነቲ ሕብረት ናይ ፋኖ ዝበሃል ዘሎ ነቲ ናይ ህላዌ ቃልሲ ዝገብሮ ዘሎ ናይ ህላዊው ንሓርነቱን ናፅነቱን ዝገብሮ ዘሎ ቃልሲ ሓበራዊ ግንባር ክፈጥር ትኽእል ኣሎ ሓበራዊ ግንባር እንተፈጢሩ ድማ ምስ መንግስቲ ኤርትራ ዲል ክገብር ከሎ ረብሓ ናይ ህዝቢ ኣምሓራ ወይ እውን ናይቲ ቃልሲ ህዝቢ ኣምሓራ ረብሓ ኣብ ግምት ብምእታው ምስ ኤርትራ ነጎሼት ገይሩ ንዕኡ ስትራቴጂካዊ ዓወት ክቦ ዝኽእል ወይ እውን ውፅኢት ከምፃሉ ዝኽእል ስምምዕ ምስ ኤርትራ ክገብር ዝኽእል ካብ ወፃኢ ግን ከምዚ ሕጂ ዘለዎ ተበታቲንዎ ዘሎ ተኮይኑ ሓደ ጉጅለ ንመንግስቲ ኤርትራ ብረት ሃበኒ ኣፅዋር ሃበኒ ገለ ክብሎ እዩ መንግስቲ ኤርትራ ድማ ክበይ ይኽእል ኤጀንት ናይ ኤርትራ ኮይኑ ድማ ንረብሓ ናይ ኤርትራ ክሰርሕ ይኽእል እምበር ነቲ ህዝቢ ኣምሓራ ዝደልዮ ነገር ከይፍፅም ይኽእል እዩ ብምባል እዩ ዝዛረብ ዘሎ ብሓፈሻ እዚ ዘረባ እዚ ምናልባት ካብዚ ሰንትራል ኮማንድ ቅድሚ መቃወሞም ክኸውን ይኽእል እዩ ወይ እውን ኣብታ ቃውማ ናይ ሰንትራል ኮማንድ ክሳዕ ክንደይ ኣገዳስነት ከም ዘለዎ ንኸትርር ወይ እውን ንኽገልፅ ዝተጠቀመሉ ቃላት ክኸውን ይኽእል እዩ ኩሉ እዚ ንሪኦ ዘለና ድማ ኣምሓራ ነቲ ዘለዎ ቃልሲ ኣብ ሓደ ግንባር ኣምፅኡ ኣብ ሓደ ውዳብ ኣምፅኡ ብሓደ ህርመት ክኸይድ ከም ዝኽእል እንድሕር ገይርዎ እዩ ዝያዳ ኣድማዕነት ክህልዎ ዝኽእል እቲ ኣብ መንጎ ህዝቢ ኣምሓራን ህዝቢ ትግራይን ዘሎ ምስሓሓብ ድማ ሓንቲ ካብትን ኣብይ ኣሕመድ ቁሩብ ትለይ ክፃወተላ ዝኽእል ዕድል ትኸፍተሉ ነገር እያ እዚ ማለት ድማ ኣብ መንጎ ኤርትራ ክትፃወቶ ትኽእል ምናልባት ምስ ግዜ ማለት እዩ ወይ እውን ትፃወቶ እውን ትህሉ እያ ነቲ ኣምሓራን ትግራይን ዝበሃል ከመይ ገይሩ ሽግሩ ክፈትሕ ከም ዝኽእል ወይ እውን ኣካል ዘይተደልየ ኩናት ምክንያቱ እዞም ክልተ ህዝቢ ናብ ኩናት ተኸይዶም ንኣቢ እቲ ዝበለፀ ነገር ናቱስ እዩ እዚያ ነገር እዚያ ንኸይተጋጥም ምልባም ከድል እዩ ኣብዚያ ስምዕዎ እዞም ተጋሩ ገሊኦም ሓንጎሎም ዝቕይሩ ዘለዎ ወይ ከዓ ተሓሳስቦም ዝቕይሩ ዘለዎ ይመስሉ ኣለና ፅቡቅ ናይ ባጫ መልሲ እዩ ፅቡቅ ተረድየኪ ካሊእ 4 ኪሎ መስመር ጥራሕ ነፂለ እየ ዝወቅዕ ዝብል ተዛሪባ ድያ ኮይና መን እዩ ዝዛረብ ዘሎ መስመር ጥራሕ ነፂለ ወቅዕ እየ እኳ ደይኮነስ ባሕር ወደብ ግን የድልየኒ እዩ ምስ ኤርትራ ዘሎ ነገር እንተኽኢልና ብዲፕሎማሲ ተዘይኮይኑ ግን ናብ ካሊእ ስጉምቲ ክንሰግር ስለንኽእል እዚ ጉዳይ እዚ ምላሽ የድልዮ እዩ ኢለ ዕላማ ንምስኻዕቲ ትውትውት ዘላ ኢትዮጵያ ስዚ ንሳ ናይ ባዕላ ካልኩሌሽን ኣለዋ ናይ ባዕላ ናይ ርእሲ ሕማም ይኹናት ናይ ባዕላ ተሓስቦ ማለት እዩ እሱ ንኣና ይምልከትን ንሕና ንኣና ዝምልከት ጉዳይ ኣለና ሓደ ብዙሓት ማይት ኪሎ ሜትር ንዋሰን ኢና ምስ ኤርትራ ንሕና ኢና ተዋጋ ንኸፍሎ ዘለና ስፔን ንሕና ኢና ንሳኮ ይጃፍዑ ጋሓቢል ክብሎም ኪዱ ኢላ ሰራዊት ኣከወፅያ ካብቱ ድሕሪ ቡርተሪያ ዝለክ ዘለኹ ይፋጠጡ ንሳኮ ሕዚ ኮ ርእሳ ፍልጥ ዘብላ ዘሎ እንታይ መስልኪ ዓይንን ሓመድን እዮም ክልቲኦም ተጋሩ ወይ ከዓ ማለት ክልቲኦም ተጋሩ ብዝብል ጥራሕ ንግለፁ ምክንያቱ ኩናማ ኣሎ ዓፋር ኣሎ ሳሆለ ይለክአ ኤርትራን ትግራይን ሲ ዓይንን ሓመድን እዮም ዓይንን ሓመድን እዚ ዓይንን ሓመድን ስለ ዝገበርክዎ ክለቀሎም ጥራሕ ዘለን ዝገደደ ትፍትት ክቕፅል እያ ትብል ዘላ እቲ ናይ ሰሜን ንቕሓት ከዓ ንካሊእ ወልዮ ኮይኑ ዘይተፀበየቲ ኮይኑ ዝዘረባ እዚኣ ዝብለክ ዘለኹ ኣብ ስልሒታ የለን ሓደ ንሕና ምስ ኣምሓራ ክልል ዘለና ናይ ንሳቶም ብዘበጋገስዎ ናይ ውራ መሬት ናይ ወልቃይት ናይ ኣብዚኣ ቁሩብ ትለይ ከነነፅረሉ ንመጀመርያ እንድዩ ቁሩብ ትለይ ትርጉም ዘለዎ ዘረባ ክዛረብ ሰምዖ ዘለኹ እዚ ፖለቲከኛ ናይ ትግራይ እዩ ንመጀመርያ እየ ዝብለኩም ዘለዎ ትርጉም ዘለዎ ዘረባ ካብ ህውተታ ወፃኢ ማለት እዩ እዛ ዘረባ እዚኣ ኣብ መንጎ ትግራይን ኤርትራን ዘሎ ብልሒ ኣብይ ኣሕመድ ክፃወተሉ ዝፈተነ
نتهم تجارو دحان صبوق كلتيوم وجن تبلكاون هيك بلان يجن نا إيرترا بالعين يرزي تديهمني كم تنسخات قلصوا دلهم إيرتراونت أبسلنا يتجارو تمسريتو نيرون تزخون كم تنسخاتكم إن قالوا تنتم الوزن بركم إيرترا سراوينا إيرترا يكون إيرترا منفس أبسلنا يتجارو تبقيسون يرون تزخون أبتو كينا دمات قبل التنات ناي سراوينا إيرترا everybody يفلطون يرو مسكرنا بزوج ديسكاشنز اللي يكونن أبي عمل سراويرتو صحيبو خيط كله تقرأي نخط فريد واكم زنبرة you have to realize that شعب ياجن أقد تيمك ميمك إسقاطاتنا تفلت أو مثل زنبرو التي الليت ناي تقرأي زنبرة نأدي سابا نخاي كيت رايم كل دليل بر نسبة تقرأي كسراتيو نسبة تقرأي ككلابتو دليت هاي نبرومن exactly ناي أبو calculation قد ميو حسيبا مثل زنبر دما أبتاب لولاو مريتهم كفيلو زخوني يكون تخصي قبرو بقمت قالوا أب تقرأي زنبر دراما قد نريو زنبرنا نيرترا حنساب بشت إننا حنساب بقلة أبصل إن هذا تمسريتي قلتوا ليركم إيرترا جن أبي إيرترا زلوا مجلسي نز أقدم 200 ستيبس أهدي ده حسبي زبلانه نزنا أبي شلوات حساسبان استراتيجي زي كنا 10 ستيب قدميو حسيبا مو حزب تقرأي بمدفع ولا ونكم أجندنا يا بنت لون إيرترا ربح 5 بلو بنت أرك سارة 5 لون بساتهم عندارنا إيرترا نمدفع سرح زنبر بوليتيكا وسيركل نعرات كيلو تمليسو كان بحدش نابت ستاتوس كنا خيم الليس يوم زعن كوتسون يرمبر حزب تقرأي كساقة من سينا تقرأي كس أنت ويجله كم تنسم زبلوا صار كم زين بره ناب كون النت تمسري تمليسو غزارب كلنا نسمع على ينزلوني كم تخنون بمريتنا ينواجن سوى محرقن أين قانتنا أو كناتنا تنيلنا وكابارات كيلو خنروي كم أين جبرن يلنا أنتم قالتون كنا ردهم نمكرن أزيونه كالكولشنا ينوره أرسمت بقيسات تقرأينا وكله خدودو كتوقع ينيرو تدليتها زي شيء نساح ما تحس زلنا بدنا إحنا كم سجوراتنا سلامنا كون دلينا زلنا مريتنا حيزان يعني إحنا كون سلام زلنا قررنا تكو كل عامات ملء 4 عامات ملء أبكيندا لعلى 1 مليون تفان عليه حزنان هنا مريتنا توريرو تعانتو زولكو بزوح أين تقول أتزحلا 4 كيلو قبل على تقرأي مالتيو أو تقرأي زلنا بوليتيك حمسمس تزعوي بالصحيتون كاو واحد كتصيلاو نسايا كالت أكتر السوق تقرأي زلنا ونا بعنا بصحتنا لنا مالتي هذه تأخذ كتلي لما جمريا رياليتي تشيك زجبريد ما سلزلوا زي سبزي تكون الندم خمينة إلا أبغزيب كينات يكون أبغزيب كينات استفدت مسقاي ناي حزب تقرأي بعابيو 90% اللي ما يسنديو حكم الناس سنديو مقبس سنديو تمرت سنديو بانك سنديو كل نجار أبي أحمد يجيروه تعزوا عن كبان زي جبر لكم شيء من سيرترا عزوا أي جبر لكم سيرترا ندينا بركم ركباين بركم أبي جيركم سأل أي خا على لخا نسأل أي خا أتوكير كامسرح عوتي دم سألك أكندنا بسأل أي خا أتوكير كتزارب جن 10 جزء مساحة زخون يكون ركب زي نبرو مساحة دما سأل لني لو زي تزارب نوعه كتكسس بموعل زفتح شجر يلا شجرنا تكاب تقرأي زلو بوليتيكاوي ترمسمس أتيزلو نسخاتكم أبي أحمد زهند زوزلو جيتا شورا دادما أموداتا كابتي حبو أجندا وتي بقلتي زقبر لكم زلو ريكم قدايكم تتزاربكم مفتحي كابي كما تزغلي لنا نغم حجي أكمو كون النت كبس حد ما نرى لنا هذه تأخذ كتلي نيارات كيلو سقات نسخة جواري صبو كوين عليها ياخذ لكي صبو تكبر نحنا صبو نقبرنا ندلي مس هذو أورومسي تخلي الأوروميا مس ما تسو عمنا يتبقى سلوزلو حدث تفلينا قرني وندي نحنا ببروترات رحنا مس يتبقى نرخب زلنا جونوس هاي سلت تفتصمنا خا مس يتبقى وني كنبرون يقولنا جونوس هاي تفتصم هذو مس تفتصمو هاجر كنبر له زولي ما يعلم حقون يلا نديام ما على العدل بعد خصوصا له زولي لازم تقراي ناو هاجر نتجبر عزو تقصر الوايلك يا عنده حدا أنكو زراخة جمد كعا بروتريا نحطوته مس إثيوبيا بسلام كنبرين عندلي تردي خندو ما يكون محطو لنا عاوز الهفتخن كفل ندلينا مليونز بمليونز قصر حزب لنا عاوز 10 انت عايز بحال 10 مليون زكون حزب الله يزبح له تقراي او انا ب 2 مليون زكون حزب له كان حدا 5 شخص ب 2 مليون زكون حزب الله يزبح ابي إثيوبيا ስለዚህ በሐፈሻና ب15 ዝኮን ሚሊዮን ትግራይ እንድሕረልዩ ኣብኡን ህዝበ ኣለና እዩ بحفشة كم تنري زلنا أتي كترخا كما يجن بتخين بتي أتي كناتات برداء الليجن تجارو طلعتهم بنشر أنشرهم يحرموا 5 لوين عن رزلنا إذا خد عزة تريو وزلهم وزحد دك أنسية تقرأ عميتي
በዓል መዓዛ ግደይ እዚ ሚስጥር ዝፈልጦ እየ ኣይነግራና ነይ ማንም ውን ኣይነግረኩም ብፍላይ ኣብዚ ደግ ኣብ ወፃእ ዘለኹም ተጋሩ ደቂ ዓድና ስምዑ ትማሊ ሳኒታይዘር ትብልዎ ዝነበርኩም ናይ ሰባት ወንጀል ለይትን ቀትርን ክዛረብ ዝውዕል ወንጀለኛ ከዳዕ ሬፒስት ጌታቸው ረዳ ደቂ ኣንስትዮ ትግራይ ኣብቲ ዕፅዋን ክባን ይዕምፅ ነይሩ ንዓና ግን መፂ እንታይ ይብለና ፋኖ ደቂ ኣንስትዮ ትግራይ ዓሚፁ من شعبيا متي دق انسيو عميصو مكلاكي عميصو دو غلدو يبلنا تعابي صقمناتنا ناي تغارو تغراويتي حفتنا ويادينا بتغراوي كتعمص كلا ولا حنتي نزاربنا بخالق تعمص كلا كن مريت انجرار تغبروا ازي تعابي صقم ناي تغراي ناي تغارو لومي افت وان كوينات اب حدا زنبرو لومي تفالاليم ميسترون كم زتريو زلهم كدع معك ميستر زوص زلو ازون ميستر مسوصه افت وان كوينات ليتن قطر المسؤول زراحو زنورو اب تግራይ ዝነበረ ኩነታት ዝፈልጡ افت شعو وان ጌታቸው ረዳ ጓለን ሰይት ዓሚጽ ኢልካ ከተዛረብ ሰምዓካውና የለ ግን ምእንተ ሓቂ እንተዝኸውን ነይሩ ግን افت وان ኩይናት ዝፍጸሙ ዝነበሩ ወንጀላት نفس وقف تقراي تزاربوا اللي زقباني رجن سألا أخي سمعت ولا قدم يهم زق بتشم بعلناتنا يلما نتكونتات كل جزيه أب تجارو إرترايم بقربا ونتجيتها شو كابزع وزي تزاري بونديو نتجيتها شو ردادما بلا جيروم كلا ددوين عن سمع زلنا تغكلنا شمو كدع كم مخانو دما بيمان تجامن كرم سمع لنا نمود داتا فيديو ناتين لومي زيايا نقفة برس لكني فلوس خونة سئلتات تابير ترابز عجزي زين الريو عينت سئلتات فيديو أغميت له أبناء نقفة برس أبي يوتيوب شانل ناتون كيتكم كتريو تقولوا كم تريو زلهم من قص قاسات ناي براند نيو حدش تانكتات ناي بحكي وتهدراوش وهذا ناير ترى أقول لك زي أجر رامن ديو نعنا ناير ترى ويا مستيريو أنت تسوايد ما مستير ناير ترى أزيو زخوني يكون سألاك فلت زيكل أزي فيديو تات زجن إيرترا أنت عنده تدروا عقم خمسة لو أزريو it's very important قال سبعة لو إيرترا وكم نجاراتنا تاسكت حبوا يزلوا yes إذا تري يزلها كلها هبتي كل أسوارنا تمالتها يكون إيرترا بزوج نجار يزلوا هذا وي درونات ناتو أنتي درون ميسايل ناتا كمون ناي درون جامينج تكنولوجي ناتا أبور السودان وين حاجز كم زجبرت قالت حبريتار يلو كن بزوج بزعبو مزرعة بعدلني بحفشة إيرترا from time to time وتهدراوش وهذا ناتا مرأي بتم بزبالة نجار أجد داسيو سلمتاي إذن تاي بحال كل جزء على خامس calculation خي يجبر warning يبغى الجملة warning ما تنقطع كتبك تكل هلكا معناته ولا ونا بكينات متي خاص عرفت خلد أخون بر جيجا calculation جيرو جيجا نجار فلسي من عخا أبزيت دليو جزء زباخن الكا سقطات زباخن الكا عدلات كحلفك خمس غل كجبر زغل كوينات تسحبك كاي تفكر لونيغا بس خوين بتي زين ريو زلنا فيديوهات ناي بحكي دسب بالكوينو إيرترا دما ناي بحكي بوت هدرا عينون ملود الونات كم زلوا حجون انت خوني سلام يدلني انا سلام يزدلي كوينات زباله يدلني كوينات اب كبابينا بفلاينا بيرترا رقص يدلني سلز دلنا يطرايغنا يكونن we have to have strengths سلام بحيل خام بغلط امكان ترايخا توحسو سلام كل وقت ما كل جزء نكينات دلوك تكون لك يبل سانسو لذي كم نريو زلنا حيال وتهدراو بوستشر أكاوما نحن تهجر سلاما نختوحس زخوني يخونس على نخي دفرة زخوني يخونس على نباقة ونخي حسب عبي درعي زخونا لذي إرترا أو تهدراو أكاوما زلوا أجد داسيو إرترا دما كل جزء كم تنسوم زقل سوا أصلت جزء داخل مم زقل براد يكون بايتا حيال هجر كم زخوني كل سبيل فلت لذي نزل دما كنفلتون كنخبروني كبانا نياتنا معلتنا نسل زخونة دما كم زعينة وتهدروا حيلناتنا إيرترا نرغلنا أبزي قلولاو زبزحو حقرات كم معلتنا معلت دفرسان ريالو زلنا مدرخ وإيرترا حيال زخونة وتهدروا أكاوما كلوا خلون رقعتي دسمعا كان زياينا دما كنا قرزلي أيلو مارساب زخودي لا يقبرو سبورت يقبرو دقفك ما يتوحد نابلكو رحوزك نياتنا معلتنا نتيك برلنا نابلكو بزيادة في زياغ قد فكمي نافلت كيف تقلت حمامي الريا نافلت كيف تقلت حمامي تقلت حمامي
فلت